يوحنس كل جزء خمتي صبوغ دليتو كاو تبقيسو بزعبا زرستزي سمينار أقرب قريلو حتيتوني حجي ترى من السيات أبلوتي زبلي ترستي حجي من السيات كابانان العلي زفلتو كابانان العلي زبولحو تكونتات بقتا زفلتو experience قبرو سلازلو حاسبه يوحنس والنجيريو عوت متان كخون توم من ساعات ناتهم agency build up كجورو عدل كفتر لهم على بعلم يمزفترو جيم تو opportunities كتقوملو اللوم أنا أبوهم ينبر أنا من سيكون كون سلازت من سيترى بعلم يملفلتو أنا يكون كون فلتو إتحجي خن جبرو بناتي رئيتو إذناتي ولدو ترؤو تسعويتيو تقاليسو ناس إنه تامسييو دحار قنت ناس إنه تجعويو كدحنو نايك آلن إتي زقودا بذي تفتيرو زلو خناتات أبها قرنا إتمن إسايو تمسعي عدا دشكومو نستيو إتخو ربحو زنبرو أي ربحون زنبرو أي ربحن هاقراو قلوت تبهيلو مبزحته من سي أب سدتن أب وردتن أب بارنتن يزركب ذلو أب عدي يخون أبتي متحلال في حقرات يخون ولا أبتي كوصحو زدلي أب حدقاتات بزحي زقاتمو أب حدقا يدلو تمن سي سلازي كابتو مكرؤو تبقيسو انتاي تتقبري إذا حيش انتاي يتخقبر ذلو إيلو نحاد حدو تمايعيتو يوتي استراتيجي حنس صدر اللو أنا بناتي ريتو إذا سبات أبزع دمناتي زلو we really need to get we need to take it easy back off كن جبراد لنا شخمت راحنا نخونهم انكفات راحنا نخونهم من بري نساتهم بزر يوم أنا بعد سامسون بعد مورال بتزر يوم أزيوم بسولات سخونو أزيوم أسفيحهم دحسبو سفيح لبونا زلوهم سبات يوم سلازي أنا لو مشيت اتجزي نعوم كنت قمرو خوين العلي بزبالة خبر كتو سلازخولو انت تخايلو فاسيليتيت كن قبر اللهم تراح يزلو النمبر تيناتهم ترى نحنا خنصاوتو يبلنان نحنا كل شع باجاج لنا ويناي بفقرة العلى خون بدليت خون خيل اب متفنان زدهابو خوينو ويدما ناي بوليتيكا حلمي ونسلو زلو اتي عداز كومون ساتوميم اتي مسمر كحنص وزلوهم كان ساتوميم نحنا هم بوتات فاسيليتيت كنجبر راح يزلو نامبري we should be able to back off بناتي ريتو اذا حد يسامع له زي حساب زي ناتي ريتو قنسي بز مخنيات زي يوحنس سمينار أقرب لني توم بناتي ريتو توم أزيوم بولحتي خوينهم زترائيني كم مسؤوم كم أملك عوزحات له جن كلهم كحتوتي كلهم يوم نزوم كلته حديث يوم فقدنيات خوينهم كابين العلي بالزبالة تقرني فهم خقربوا وصل هزخلو تجزيه السوم تتقملوا أنت قدف كلهم يحيش بمبال حد النعوم كهبومي أنا راح تحطوتات خمس خلو نعو فاسيلتيت كجبر راح ينبري ترى ناتي أزيو السنية سامسون جالاكسي تسامعهم دخل من كم زجمر أوه فارق واحد كم تسامع جميرنا دينا جمر هيا يوحنس كستا لينك اللي خسدنا النير سيد لكم الله أبي سيد أفتا في زي واتساب كا بينك سدلكم عن كتولهم يعني تقتل أوكي يا واتسابكم سيد لكم الله وشير قولهم Yeah, I will do that. Continue, Samsung. I will dump this one into. جزء نعهم تهابكم زح شيء لسه أمامكم جزء خاص دلكم هيدا اللي هون. Okay. Okay, Samsung. Just give me a minute. Yeah. Say there, look, Samsung. Facebook. Ab chat na. Yeah. Yeah. Sorry. Exactly.
You're welcome. No worries. Just a minute. بمهابكم مالتيو بفلاي دما زانا يلو معانت مدبسي نعي بتعمي فولي ملختي مغنياتو باباقاي قبلنا خلو أنا نعاهاتكم تمدرخ كبوكم سخاتكم تي قلتوسي عدل كبوكم كبل كلوسي تي نوح وان دتصبيز نبركون بتعم كم زعانت من قد خونا اللوز بلوز أمنولون سلازخونا مغنياتو تناي من سي حيلي تي ناي لوط حيلي لنا ندحر دا أمين ناسي نقدميت كمتصون عدلات كوهابالو زبل خستاي أنا أمنتات نيرني سلازنا دسمعني I hope disappoint كجبركم كي جبركم مالتيو نبتي أرستنا خن أتوجن إزي أنا زوبو مجلسي ويدما زي ناتي ريتون بتا أنا أبتمكريكم ون بعلي جبركو نيشتي سيرفيستي قلمله زمت زاكبكو حساب نايبول كي حسابي تي تساقماتن تخون على زبلون قرب تمرا بلبز متسير له سلازي كاوية خجمبر مالتيو هنا البات ابتي كريتيكس تمتصون كاب نايبول كحساب سلازهنا ابو ترايك تكر تسفا قبر مجمريات من اسي زبهال ابز حبرتسبنا بفلاي دما ابزي ناي فتحي ناي دلاي فتحي ويدما ناي تقاومو ناي قالسي ابتي انترناشنال ناي من اسي عدمه ايكونن مغنياتو اتي قالسي ويدما اتي قالسي انصار زلو سرعات بوتوم قدامت جنريشن بوتوم ناي ابتي صورا ترى استتصاوتو جنريشن زتعبلله سلازهونه كابو زتحت صار مالتي كم خل بالكلنا حجسي ولا كسع 45 عدمه زلو كم من اسي زقصر ابز دم بتقاومو غريو كلهم مالتي سلازي تي من اسي زبال اب سلسته مقلو يفوتو تقدماي اب سدت متيو تماهيرو ديو سرحوه ابيلو ديو حدارو غيرو ديو رؤسو تخيلو ماسي بخلت اغرو رغيصو زنبر دلو من اسي ابزنا هنا عدمه زلو مالتي كسع I don't know 45 46 وين كتبلو تخيل مبزحتهم زيهم حجي نابنتنا يسمرا يونيفرسيتي مخروز نبرو قال مالتيو زيهم من اسيات الو تخلاي من اسي زبحال كا نعي من عبي نايزوم ابوتاتا دقوم مالتيو ابزنا هنا عدمه بصيحهم دلو وي من اسنا مالتيو እዚ መንእሰይ እውን ኣሎ ማለት እዩ ሓይሊ እቲ ሳልሳይ ድማ እቲ ካብ ኤርትራ ዝኣቱ ዘሎን ኣብ ኤርትራ ዘሎን መንእሰይ ማለት እዩ ብሓፈሻ ከምቲ ስታቲስቲክ ዝብሎ 68 ሚእታዊት ናይ ህዝቢ ኤርትራ ካብ 91 ዝተወለደ እዩ ዝበሃል ድሕሪ ናጽነት ዝተወለደ እዩ ንጸኒሓ Yeah, because he was not public. Go on. Okay. ምናልባት ስታፍ ገበርሞ ኣብቲ ናትና ፔጅ ገለ እንደ ሼር ገብረ ሓሲበ ነይረ መንእሰይ ከም ዝተቆስክዎ ማለት እዩ ኣብ ሰለስተ ዝቕፈል ብዕድሚኡ ቁርብ ዕብይ ዝበለ መንእሰይ ክጅምር ማለት እዩ እዚ ኣብ ተማሂሩ ድዩ ወላ ትዝብጻሕ በፂሑ ናብሩ ገይሩ زلو إرتراوي من سي almost تي مالتي اب population ناي حزب إرترا مالتي إذا دما كم نبر تركابي هاجري أبز عد مزسي أبز أوانزس thank you انتايد بحال نتهاجر بملو مالتي تي سلطان دي ولا تي تي ناي قالسن بعلون دحرت سلطان زي ترخيبس ناي قالسي كركوبو زغبو انتايز بحالي مالتي منسي وي دما تي قطريو نحريلنا بتعامي ازيو حيدت يو participation ناتو اب قالسي حزب ارترا وي اب قالسن زلو سرعات مالتي
ምናልባት ኣብቲ ናይ ቅድሚ ዓመት ገለ ክልተ ዓመት ዝነበረ ናይ ኣክል ምንቅስቃስ ኣብኡ ብዙሓት ክረኣዩ ብዙሓት እውን ተፀቢሮም እዮም ነቲ ቃልሲ ማለት እዩ ይኹን ዳ እምበር ብፍላይ እቲ ዝተማሃረ ኣካል እቲ ናይ ሃገር ናይ ብሓቂ ዘፍሪ ወይ ድማ እቲ ኮንትሪቢዩት ገብር ዝኽእል ኣካል ኣዝዩ ውሕድ ፐርሰንቴጅ እዩ ኣብቲ ቃልሲ ኣትዩ ዋላ ሕጂ እውን ንሪኦ ከለና ማለት እዩ ብዙሓት ኣለዉ ንኣብነት ኣብ ተማስመራ ገለ ንዑ ሓግዙና ንዑ ገለ ግበሩ ክትብሎም ከለኻ ፍፁም ቁሊሕ ዘይብሉኻ ማለት እዩ እቲ ብጣዕሚ ውሕድ ኣበ ከምቲ ዝግባእ ንቅድሚት የሰጉሞ የለን ነቲ ቃልሲ ማለት እዩ ወላ እውን ቶም ምሁራት ኣካላት ዝበሃሉ ናይ ብሓቂ ኣብዚ ሕጂ ኣነቲ ሓቂ ክውን ዝኾነ ኩነታት እንደ ክገልፅ ዝፍትን ዘለኹ ምክንያቱ እቲ ተራ መንእሰያት ክንብል ከለና እቲ ዘሎ ዕንቂ ብድሆታት እውን ኣፀቢቕና ክንገልፆ ክንክእል ኣለና ማለት እዩ ስለዚ ካብኡ ተበጊሰ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ናይ ብሓቂ እቲ እዚ ዕድመ እዚ ጀነሬሽን እዚ እቲ ዝያዳ ኣብዚ ቃልሲ ዝበዝሕ ኣብዚ ቃልሲ እዚ ዝበዝሕ ኣካል ተራ ክፃወቶ ዝነበረ ኣካል እዩ ግን እቲ ዝወሓደ ኣካል እዩ ከዓ ዘሎ ኣብዚ ቃልሲ እዚ እቲ ማይኖሪቲ እዚ ዓብ ሃጓፍ ተፈጢሩ ዘሎ ኣብዚ ቃልስና ማለት እዩ ነዚኦም ከየምፃና ከዓ ብዙሕ ክንገብሮ ንኽእል ወይ ድማ كنمتو نخل عوتات أي كهلوني مهنات صباح نجوهون ناب ديمقراطية خلنا ساقر نحرد أتبع هيلوسي إذا أكل زي وي زي قطر زيو نتهاجر كركبة نتهاجر تقبل على زخيل مالتي مهناتو تي تحتوي ويدما تي نيشتي أبعسراتات تلو جنا تمرتي تمهرن بقولي تخلن ناينوبسو جنا أي فلتن دلو مالتي سلازي أبزح أبي هاقواف تفتير الله مالتي مناتير إيتو حدا قبت بدهون زي اتخالاي زوال كوو اتخالاي دما أبسدت سولة من إسي إذا أبسدت سولة من إسي ناي أبسدت كونكا تخولو من كلاس اتزبالت أنه هاو دلو اتزحية لخوون زقبو ينيرو مخنياتو أبسدت سولة ده أبتزو نبرو الله هاقر كما يجيرو خدم عقل كما يجيرو اتزلو resources كتقوم له خل صبوا يرد فلت من سي جن درجة 0.5 تكتب له تقول لك أبزي قالسنا زلوا مالتي نابنت United for Eritrea زبهلو منا أسيات له مساتنا محازوتنا مالتيهم أبزي توليدهم زعابيو إرتراويانهم مبجحتهم صدرهم تقاوم تسلز نبرو وينوح عمت تقاوم تسلز خونو كابو زموتيهم حجي بتعم وحدات يمكن تريهم كلها بزيكم أنا دفولت أسبي بالليل مالتي أبز توليد زعابي أبقال سزو حيلي بزيكم بزيك هذا جروب زياسي دفولت خالق جروب يلن of course أبزنا يا أكل جزيون أب أمريكا بزحت إرترايان كم أو ترايام يوم اثناتهم أبركتها ريناينا نزي أكل زيادة كم زحمب ويدما زيادة كم زقولح زقبرون نساتهم يوم مهنياتو أتي عقمهم أزيو هبتهم عقم سلازلو مالتي تزقرم كن نمنتاي أم زمن سيات زياتهم أبزق على سزيلو كن حتت قبأناي مهنياتو بزح نقر أنا بنت Black Lives Matter زنبرو الأوان أبنت أب جرمن بزحت كابزيهم بارتس مالتهم كابزيهم أبز تولدو إرتراويان تساتيفهم بأمنة قالسي بزحت أكتيفيست كوينهم بزحت كأ ستيل جنا يساتفوا ورلو ببزحهم دحريناون كابتي حجز مثلا سي عنني أنا تزي بزي حمسي درجة معريهم كهون قولي سلازي نزم من سيزيهم نحنا كمر استخمان العلنية ما ينفلتنينا ولاون زم أبوتاتنا أبز قالسي زلهم مالتي كابدوكم جميرهم مالسي سيتي قند ختم على الفوز لك قالسي نابولاد كأخون دلو أجيب بزح جزء يتحساسبني أنا زم أبوتاتنا أبزلو مسانا زكالو سزلو دخيمهم جلسة تبدوكم سنزن دار أي صغر يمزبلوي قرب contribute قبرو أي دفرون ديم ويدما انتاي يحزم انتاي يخولفهم إلى يحاسبه
ምናልባት ዝተፈላለዩ አርስታት ወይ ዝተፈላለዩ ምክንያት ክህልዎ ክእል ይዚ ብሓፂሩ ግን እሳቶም ዘይምውጾምን ኣብ መዓሉ ኣብቲ ጥርዙ ክበጽሕ ሃጓፍ ተፈጢሩ ወይ ድማ ኣይከኣለን ማለት እዩ ስለዚ ናይዚኦም ህላወይ እውን ኣዝዩ ሓደ ኣገዳሲ ዝኾነ ረቋሒ ማለት እዩ መንእሰይ ናይ ለውጢ ሓይሊ ክንድሕር ክንብል ኮይና እዞም ክልተ መንእሰያት እዚኣቶም ዘይሳተፍዎ ቃልሲ ክልወጥ ኣይክእልኒ ዝኾነ ነገር ማለት እዩ ምናልባት እንድሕር በታ ብረትን ምትኳስን ጥራይ ንሓስብ ኣለና ኮይና ሓቅና ኣለና እቶም ክትኩሱ ዝኽእሉ ተማኡ ዘለዉ እቶም ወልሓንቲ ብትምህርቲ ዋላ ብገለ ዘይቀሰሙ መናእሰያት እዮም ግን ከዓ ናይ ብሓቂ እቲ ለውጢ ከመይ ጌርና ክነምፅኦ ኣለና እንድሕር ንብል ኮይና ግን እዞም ክልተ ኣካላት ከነሳትፎም ልዕሊ ኩሉ ናይ ኩሉ ኣገዳስነት ዘለዎ ኮይኑ ስማዓኒ ማለት እዩ ታሳልሰይቲ እቶም ድሕር ናጽነት ዝተወለዱ መንእሰያት ዝበሃሉ እያ ማለት እዩ እሳ ብዝያዳ ሞራል ባዕሉ ኣካል ናይቲ ሕብረተሰብ ወይ ናይቲ መንእሰይ ስለ ዝኾነ እቲ ኩሉ እቲ መንእሰይ ዘሕለፎ ተመክሮታት እውን ባዕሉ ስለ ዝተመክሮ መንገዲ ናብ ኤሮጳ ምምጻእ ድዩ ወላ እውን እቲ ቃልሲ ኣትዩውን ስለ ዝፈተሾ ኩሉ ብዝያዳ ንሱ ክገልጾ ስለ ዝኽእል እታ መድረኽ ንዕኡ ክገድፈሉ እየ ማለት እዩ ቴንክ ዩ ወዲ ኣለኹ ኣነ ቴንክ ዩ ሳሚ መጀመሪያ ከዛረብ ክእል እንዲ ሓቀይ ቴንክ ዩ መጀመሪያ ንስኒትና ዮሐንስ ከምኡን መሳራሕቱ ንስኒትና ኔትወርክ ከመስግን ደሊ ከምኡን ንዶክተር ጋይም እውን ከመስግን ደሊ ብጣዕሚ ዝገርም እዩ እቲ ሓሳብ እቲ ዞም መንእሰያት ዕድል ክንቦም ኣለና ከነሳትፎም ኣለና ዝብል ሓሳብ ኣገራሚ እዩ ኣብ ዝሓለፈ ናተይ ተመክሮ ክርኢ ከለኹ ብዙሕ ከምኡ ዓይነት ኣይረኣኹን ማለት እዩ ስለዚ ናብ ሓቂ ሓጎስ ይስምዓኒ ጽቡቕ ተጀማሮ እዩ እቶም ካልኦት እውን ክስዕብዎ እቲ መንእሰይ እውን ነዚ ዕድላት ዝግባእ ትቀመሉ ኣለዎ ከምኡ ነቶም ኣብዚ ምሳና ዘለኹም ንናትና ሓሳብ ጠቅም ኢልኩም ግዜኹም ወፊኹም ዘለኹም ኩላትኩም ኣብዚ ዙም ዘለኹም ወይ እውን ኣብ ፌስቡክ ዘለኹም ክብረት ሃብኩም ንግዜኹም ከመስግን ደሊ ባታ ናብቲ ሓሳበይ ከኣቱ እንተደኣ ኮይኑ ሓዱሽ ነገር ክንዛረብ ኣይኮንና ንስኹም ዘይትፈልጥዎ ነገር የለን ወይ ክነስተምህረሉ ንኽእል ኣይኮነን ነገር ግን ከም ዜጋታት ኣካላት ወይ ኣባላት ናይ ቃልሲ ከም ምዃንና መጠን ሓሳብና ክንብ ስለ ዘለና ስምዒትና ክንገልጽ ስለ ዘለና ጥራይ ከም ዝኾነ ክትርድኡልና ጽቡቕ ይመስለኒ ብዛዕባ ተራ ናይ ሓደ መንእሰይ ብፍላይ ድማ ናይ ኤርትራዊ መንእሰይ ከምኡን ዘለዎ ዕድላት ዘጋጥሞ ወይ ዘጓንፎ ብድሆታት ክንዛረብ ይግባአና እዩ ኣገዳሲ እውን እዩ ቅድሚ ዘለዎ ዕድላትን ክጻወቱ ዝግባእ ተራን ምዝራብና ግን ድሕረ ባይትኡ ክነልዕል ኣለና ሳምሶም ብዛዕባቶም ቅድም ኢሎም ቅድሚ ናጽነት ዝተወልዱ ኣብቲ ቤት ትምህርቲ ሰውራውን መንእሰያት ኣብ ቤት ትምህርቲ ሰውራ ዝነበሩ ወይ መንእሰያት ዝነበሩ ከምኡን ኣብ ዲያስፖራ ኣብ ወጻኢ ዝዓበዩ ተማሃሩ ብዛዕቦም ኣልዒሉ ነይሩ ኣነ እውን ብዛዕባቶም ኣብ ኤርትራ ዝዓበዩ ክንዛረብ ኣብ ኤርትራ ዘለዉ ሕጂ እውን ኣብ ዲያስፖራ እውን ዘለዉ ድሕሪ ናጽነት ካብ ዝተወልዱ 1992 ተወሊደ ኣብ ትሕቲ ናይቲ ገባቲ ስርዓት ኢና እውን ዓቢና ማሓዙትና ዝተረፉለው ገና ኣብቲ ጉዱል ኣስክርና ኣብቲ ጭቆና ቶም ካብ ዓዲ ዝወፃና እውን ኣብ ዝተፈላለዩ ዓድታት ኣለና ስለዚ ናትና ተመክሮ ናትና ድሕረ ባይታ እንታይ ዝመስል ናይ ብሓቂ ኣብዚ ቃልሲ ኣድማዕ ተራ ክንፃወት ትፅቢት ዝግበረልና እንተኮይኑ እንታይ ኢና ንመስል እንታይ እቲ ናትና ፀጋታት እንታይ እቲ ናትና ተመክሮታት ሞያዊ ዓቕምታትና ናትና እንታይ እቲ ትምህርታዊ ዓቕምታትና እንታይ እዩ ተፈሊጡ በዚ ተመዚኑ ከም መበገሲ ክውሰድ ዝከኣል መስለኒ ምክንያቱ ተመክራዊ ትምህርታዊ ዓቕምታቱ ክንርኢ ኣለና ከም ተቀደም ኢሉ ዝተባሃለ ሓደ መንእሰይ ኣብ ትሕቲ ስድራ ቤት ተኸስኪሱ ክዓቢ ኣለዎ ከምኡ ናብ መምህራኑ እናቶም ተራ ፃወትዮም በዚ ቢሉ እቲ ናቱ ስነ ምግባር እቲ ናቱ ሕልምታት እቲ ናቱ ዕላማታት እንዳዓበየ ክኸይድ ዝኽእል ጉብዝ እንዳበለ እውን ኣብ ቤት ትምህርቲ ማሕበር ተምሃሮ ማሕበር ስነ ጥበብ ኣብ ባህላዊ ጉዳያት ይሳተፍ ከምኡ ኢሉ እንዳዓበየ ክኸይድ ከሎ እውን ኣብ ዝተፈላለዩ ትካላት ብመይኡ ክሰርሕ ይጅምር ኣብ ፖለቲካዊ ንጥፈታት ማሕበራዊ ንጥፈታት ናይቲ ሕብረተሰብ እውን ይዋሳእ ከይዱ ከዓ ናብ
ኣገደስቲ ናይ ፖለቲካዊ ስልጣናት እውን ክሰጋገር ይኽእል እዩ ናይዚ ናትና ወለዶ ኣማጻጽኣ ብፍላይ ናይዚ ድሕርናጽነት ዝተወልደ መንእሰይ ግን በዛ ዓይነት ቁኑዕ ዝኾነ ናይ ህንፀት መስርሕ ዝሓለፈ ድዩ እንተዳኢልና ኩልና ንፈልጦ ኢና ትመልሳ ኣይኮነን እዩ ስለዚ ምስ ስድራ ቤትና ኮይና ባህልና ከይንፈልጥ ክብርታትና ከይንፈልጥ ታሪክና እውን ከይንፈልጥ ንሱ ጥራይ ዘይኮነ ትምህርቲ ብዝግባእ ከይንቐስም ብዝግባእ ልምዲ ከይነማዕብል ብዝግባእ ተመክሮ ከይንቐስም ብዝግባእ ሞያ ከይንቐስም እቲ ስርዓት ብፖሊሲ ቀንዲ ነታ ስድራ ቤት ከም ሓደጋ ርዩ ከጥቃዓ ስለ ዝጀመረ ንሕና ከዓ ኣብቲ ስድራ ቤትና ክንዓቢ ኣይከኣልናን ጉብዝ መምስበልና ናብቲ ወተሃደራዊ ዕስክርና ኢና ንውሰድ ነርና ሓዱሽ ነገር ኣይኮነን ግን ክላዓል ስለ ዝግብኦ እየ ኣብቲ ወተሃደራዊ ዕስክርና ኸድና እውን ተዋሓደ ሚሊታሪ ሳይንስ እውን ክንፈልጥ ግባእና ነይሩ እዩ ሓያል ወተሃደራዊ ዓቕሚ ዘለዋ ድሕነታ ክትሕሉ ትኽእል ሃገር እውን ክትህሉ ይግባእ ነይሩ እዩ ዝሓለፈ 30 ዓመት ኣብቲ ውትድርና ዝተሳተፉ መንእሰያት እንተዳኢልና ክንደይ ዝኣክል ኮነረል ተፈጢሩ ክንደይ ዝኣክል ካፕቴን ተፈጢሩ ክንደይ ዝኣክል ጀነራል ወይ ሜጀር ጀነራል ተፈጢሩ ኣብታ ሃገር ብሓፈሻ ትሪኦ ከለኻ ከም ሓደ ወተሃደራዊት ናይ ብውትድርና ትመሓደር ዓዲ ወይ ብሓደ ጨቋኒ ዝኾነ ስርዓት ግን ከዓ መብዛሕትኡ እቲ መንእሰይ ክፋል ናይቲ ህዝቢ ኣብ ወተሃደራዊ ክፋል ናይ ክዋሳእ ከም ዝተራእየ መጠን እዚ ዝበሃል ናይ ወተሃደራዊ ልምዲ ስነ ፍልጠት እውን ከማዕብል ኣይከኣለን እቲ መንእሰይ ስለዚ ብዛዕባ እዚ ሕልሙ ዝተቐትለ ድሌታቱ ዝተቐትለ ተስፉ ዝተቐትለ መንእሰይ ኢና ክንዛረብ ናይ ብሓቂ ንሕና ዓበይቲ ሕልምታት ዓበይቲ ምህዞታት ዓበይቲ ድሌታት ነይሮምና ዝነበሮም ሰባት እውን ነይሮም ኣብ ክሊ እዚ ሕማቕ ኩነታት እንድሕር ዓቢና ድማ እቲ ናትና ኣበርክቶ እቲ ናትና ተራ ኣብ ህንፀት ሃገር ክድረት እዩ ተገይሩ ስለዚ ኣብ ጉዳይ ናይቲ ማሕበራዊ ጉዳይ ናይቲ ሕብረተሰብ ኣብ ባህላዊ ኣፍልጦ ኣብ ታሪኻዊ ኣፍልጦ ብቐንዱ ከዓ ኣብቲ ፖለቲካዊ ጉዳይ ናይቲ ዓዲ ክንሳተፍ ኣይከኣልናን ስለዚ ተዋሲና ኢና ከም ናቱ ውፅኢት ድማ እቲ ገባቲ ስርዓት ዝፈጠሮ ቀፃሊ ጭቆና ቀፃሊ ፀቕጢ ቀፃሊ ህውከት ከም ሕብረተሰብ ረጊእና ንሓስብ ረጊእና ብዛዕባ መጻዕድልና ክንፈልጥ ኣይሓገዝና ነቲ ኩነታት ስለዚ ክንወፅእ ነይርና ክንወፅእ ከም ዘለና ድማ ዶብ ተኸፊቱ እቲ ዶብ ሰቂሉ እቲ ስደት ናይ ባዕሉ ብድሕሪት እቲ ስርዓት ከም ሓደ ሜላ ናይቲ ዓቕሉ ዘፅበበ መንእሰይ ከም ሓደ መዓልቲ እቲ ናቱ ቁጥዐ ከውፅኦ ስለ ዝኾነ እቲ ቁጥዐ ድማ ምቕያር ስርዓት እውን ስለ ዘስዕብ ካብቲ ዓዲ ክወፅእ ኣለዎ ካብቲ ዓዲ ክወፅእ ተኻይኑ ዶብ ክኸፍተሉ ኣለዎ ብከምዚ ቢሉ እውን ተደፊእና እውን ዝወፃና ኢና ካብቲ ዓዲ ስለዚ ንስደት ምስ መፀና እውን ኣብ ስደት ተቐቢሉ መንገዲ ዘርእየና ኣካል ኣይተረኽበን ምስ ካልኦት ሕብረተሰባት እንዳሕረ ክንርኢ ኮይንና ንምሳሌ ካልኦት ሕብረተሰባት ዕራብ ክኾኑ ይኽእሉ ወይ ደቂ ኣፍጋኒስታን ክኾኑ ይኽእሉ ኤስያ ክኾኑ ይኽእሉ ወይ እውን ኣፍሪካውያን ክኾኑ ይኽእሉ ኣብዚ ምስ መፁ ኮሚኒቲታት ዝፀንሐኦም እየን ምናልባት ተመክሮና ድሕረ ባይታና ዝተፈላለዩ ክኸውን ይኽእል እዩ ናይ ቋንቋ ዓቕምታትና ናይ ትምህርቲ ዓቕምታትና ናይ ሞያ ዓቕምታትና ዝተፈላለዩ ክኸውን ይኽእል እዩ እዚ ኮይኑ ግን ንሕና ከም መንእሰያት ድሕሪ ናፅነት ዝተወለድና ድማ ብፍላይ ኣብዚ ምስ መፃና ናይ ትምህርቲ ዕድላት ንረኽበሉ ናይ ቋንቋና ነማዕብለሉ ሞያውን ክንሕዘሉ ንኽእል ወይ ክንመሃረሉ ንኽእል ዕድል ከም ሕብረተሰብ እውን ሓድሕድና ማሕበራዊ ምትእስሳር ንፈጥረሉ ኮሚኒቲታት ኣይፀንሐን ስለዚ ብዝሓለፈ 10 ዓመት ብውሕዱ እቲ መንእሰይ ሞያ ከፅሪ ትምህርቲ ከፅሪ ሰሪሑ እውን ገንዘብ ከዋህልል ዝግባእ ግዜ እዩ ነይሩ ግን እቲ ኣብዚ ዝፀንሐ ተቃውሞ እቲ ብውሽጢ ዓዲ ነቲ ስርዓት እንድሕር ደኣ ከም ሓደ ተሓታቲ ወይ ክውቀስ ዘለዎ ናይ ብሓቂ እውን ዝግብኦ ጌርና ቀሚጥና ውፅእ ምስ በለ እቲ መንእሰይ እውን በዚ እቲ ብደገ ዝፀንሐ ብፍላይ ደላይ ፍትሒ ብፍላይ ድማ እቲ ተቃውሞ ከኣልዮ ዝግባእ ነይሩ ሓላፍነቱ ክዋፃእ ግባእ ነይሩ ኣብዚ ብኩራት ኣርእዩ ንወቐሳ ኣይኮነን ግን ካብቲ ክንሪኦ ዝግባእና ነገራት እዩ ስለዚ ብሓፈሻ ንሕና ብፍላይ ድማ እቶም ድሕሪ ናፅነት ተወለድና ኣብ ዓዲ ዘለኹና ኣብ ደገ ካብ ኩልንትናዊ ዕብየት ካብ ትምህርታዊ ካብ ሞያዊ ብዛዕባ ታሪክና ብዛዕባ ሕብረተሰብና ዘለና ፍልጠውን ዝተደረተ እዩ እኹል ኣይኮነን ግን ከዓ እዚ ማለት እዩ ኦሮማ እዩ ዝመንሰይ ሓንቲ ክገብር ኣይክእልን እዩ ከምቲ ዝበሃል ዝመንሰይ ጃጃዊ እዩ ዝመንሰይ ሃዳሚ እዩ ዝመንሰይ ኣይረብሕን እዩ ተባሂሉ ግለፅ እዩ ብፍላይ ድማ ስርዓት
مرحتي نايت سرعات كوميلهم كزاربون سمعنا كنربح انت دا خوينا خنمهار نيرنا خنربح انت دا خوينا تمرت خنتر نيرنا قنتناتهم بوليسي تناتهم سرعات نعنا كونيلو سلازتك عنا كونيلو كاب تعدي خنوت سلاز قبرنا كونيلو عدلنان ادمنان سلاز حششه وسلازتفه اتي ناتو مغلزيتا تخكل ايكونن اتم بدغ جلسباتو نزي زي كونو اقلالزات تقملو لو اتمنسي كحجاز غبايو كفري انت دا خوينو كناب غبايو حبار منقد يدلي علي يدلي بحثر زباله ازي حدا خابتي نايت منسي زانتاتاتي اناون از زانتا زناتي زانتاوني ناي بزح زانتاوني كنعبي خلنا صبو ارعيا وي صبو زانتاتات اي نبرن اب تعدي مثال تماهيروم زخبرو زفريو عدي زهانتو نجيدوم زحبتمو ويون اب نايت حرسب ممحدراوي تكلاوي كنتات نايت حرسب زغلغلون زلوتون سبات كما رعيا خوينوم نعناون تسفاخ لونا ناتي لامانا نتراينا نتحسبناون بزغبا كنعوتو خنصعر زحجز صبوق ابنت ابزلو انفايرمنت عابنا زغا حدا خاطو اندي زراينا دخمتاتيو قلنا زدخمتات نزهاغاف زنا معباس بابو قلنا تعرفات كنقبر صنيحنا هنا ناي ولك تبوك صلاه سيدنا خنمهار مصحفت خننبب قال ابزغ السون كنساتف مس كله درتاتنا مالت سازيتهم ابزز صنحو فلاي دما ابززون زلكم بتمرتي بعقمي بعفلطو بعدمون زبسلكم مراحتنا هاجرون ناي هاجرون كتكونوا زغباكم كنت خنتا زي فقده ايكم سلازي بزعبا نايتي من سيد حربايتام كنتات مزغبا تردينا اتمنسي محقات صبوي نسام خغدفوي بزعبا تودوتات عدلات دحيرنا وانت ايتناتنا ترى كنزاربينا يعني لي اوكي بابا جايم قصل ولا ምናልባት ኣብ መንጎ ስታይ ንሕር ኣሎ ኮይኑ ንብሎ ዘለና ወይ ዘይበልናያ ነገር እንታይ ዝበሃል ግበረና ኢኻ ጋይድ ግበረና anyway ሕጂ ምናልባት እቲ መንእሰይ ኣብዚ ቃልሲ ንኸይ ተርኡ ንኸይ ሳትፍ እንታይ ፀገማት ኣጋጢምዎ ዝብል ኣነ ካብቲ ናተይ ናይ ባዕለይ ተመክሮ ንዓይ ብውል بعيني زرعون دسمعون كزارب مهناتو እቲ ፀገማት ጽባሕ ንግሆ ንሕዘይ ተዛሪብና አሉ ኮሚሉ ስለ ዝቅጽል ፍታሕውን ክመጽ ኣይክእልኒ እቲ መንእሰይውን ክሳተፈሉ ዝኽእል ተኽእሎ ኣይክህሉኒ ማለት እዩ ምክንያቱ እቲ መንእሰይ እንድሕር ዳ ክመጽ ኣብዚ ቃልሲ ክሳተፍ ደሊናያሲ እቲ ዘሎ ዕንቅፋታት መጀመርያ ኣልዮን ክነጽርዮን ኣለና ባህላይ ኣነ ሶ እቲ ንኣብነት ኣነ እዚ ኣብዚ ቃልሲ ክመጽ ከለኹሲ ንኢሳያስ ክቃወሞ ይኮንኩን መጽ እንታይ ዳ ንኢሳያስ ካብ ስልጣን ከኣልዮ ይመጽ ነዚ ክገብር መጀመርያ ሓደ 7-8 ወርሒ ምድላዋት ገይረ ማለት እዩ ምድላዋት ክብል ከለኹ ሪሰርች ብዝበለጸ ዝብል ማለት እዩ በቲ መጽናዕቲ ድማ ንዑ ሒዘ ኣብቲ ቃልሲ ኣትየ ማለት እዩ ሕጂ እቲ ዘጋጠመኒ ኩነታት ክንካል ጸኒሕኒ ማለት እዩ ምክንያቱ እቲ ዕንቅፋት ካብቲ ስርዓት ዘይኮነስ ካብቲ ኣብቲ ደንብ ተቃውሞ ዝነበረ ኣካል ኮይኑ ጸኒሕኒ ሓደ እቲ ስነ ሓሳብ ንሕርዳ ዘይ ተቀቢልካዮ ቀልጢፍካ ኣብ እንታይ ዝበሃል ምግባር ማለት እዩ ከም ጸላኢ ምጥማት ካልኣይ ከም ውድድር እውን ንርአ ኣብቲ ቃልሲ ማለት እዩ ከም ውድድር ንርአ ሕጂ ማለት ትመንሰይ ንምንታይ ዘይቃለስ ብሉካ ግን ሓሳብካ ሒዝካ ክትምጉት ዝቡኻ ዕድላት ወይ ዝተረኸበ ዕድላት ኣዝዩ ይጸብብ ኮይኑ ረኺበ ማለት እዩ ኣነ ምናልባት እቲ ያኣክል ሽዑ ኣብ ሶሻል ሚዲያ ብፍላይ ፌስቡክ ምስተጀመረ ምስራእናዮ ኦኬ እዚ ምስትናኸና ስነ ሓሳብ ስለ ዝኸይድ ነዚ ክነስፍሖ ክንክእል ኣለና ካብ ሶሻል ሚዲያ ወፂኡ ብጥርነፍ ክኽእል ኣለዎ ሰብ ካብ ዝብል ነቲ ኣብ ሶሻል ሚዲያ ዝኸይድ ዝነበረ ምንቅስቓሳትና ያኣክል ኣብ ባይታ እውን ንክኸውን በብኸታ ካብ 2018 ክሳብ 2019 ኣብ ውሽጢ ሓደ ዓመት ከባቢ 25-26 ከተማታት ዜርና ማለት እዩ ከምኡውን ከባቢ 14-15 ሃገራት ከይደ ማለት እዩ every weekend ሳም በገሻይ ነይረ ምክንያቱ ታይቲ ሓሳብ ዝነበረ ኦኬ ዝዕድል እዚ ተፈጢሩሎ ዝዕድል እዚ ዘፍጠረሉ ምክንያትካ እቲ መንእሰይ ስለ ዝተላዕለ እዩ
تمنسي اب سوشيال ميديا رينايو إسياس أي كسرنا كبل كله لبوهم زحمة إذا تمالي كوبو دربي لامت إذا عدس دهر حج خندينا كل حكاية بلا نقول زنا برنامج نسي حميمو بعده قدس مسرعنا يو نقايا جميرنا مالتي مهنياتو كم زع عينة من إسين دحرها لنا رأتاي تساقمالو إذا قال سيزكو إذا قدس الله هاجر إذا هاجر زي أس جنا إذا قدس الله سبالو نحنا تم عبيت ترايا كونان إلنا مس زبل حساب مس متى مالتيو إذا ما نسيز أبتقال سخسات في خلالو بزبل نزي تيولوجي ونزي أيديولوجي سوري حيزنا أبتي بختماتاتو خطر نفسه بأكل كبل ناتنا أكل سقاسات فطر أو عيد جرنا مالتيو تزقات أمنا جن تتسجم من تاي أخوينو تمطر نافات مستجمرة نتمنسي بوتا زهب عدلات يتفترن نتمنسي ابتقال سمس اتوه بدحري بعلنا لنا الكا تباهيلو مالتي بتم نبارات تقالستي ون بزياده سلست حزه ويست بحتنتي تي ناي قالسي مدرخ نتمنسي كاو شعو نعو زقلبو اكلات تفطيرهم رايت فيتشر ده تبلوم ولا زم اغازيان ده تبلوم بملؤ ناو غصو كوحز جميرو مالتي مهنياتو ابو اساتاف زخونه عدلات سلازرغبه ስለዚህ ሓደ ካብቲ ዘውግሄን ነገር ንሱ እዩ ምክንያቱ ዕወት ክንብሉን ኣብ ሓደጋቲና ያለት መንእሰይ ማለት እዩ ከምኡ ዘይግባእ እዩ ነይሩ ካልኣይ እቲ ዓብ ፀገም ዘጋጠመ እንታይ እዩ እቲ ናይ ቀደም ወለዶ ዝኮነ መንገድታት ኣብዚ እዋን እዚ ኣነ መፂ ክሪኦ ከለኹ ምዝ ዘሎ ግዜን ምዝ ዘሎ ኣተሓሳስባን كسرحنا أي كلني كال أيديولوجي وكال استراتيجي خنت كمالنا إلك اختزارب كلها إذا 13 عام السؤال سنايوسي أي تكمني ويدما ولا حنتي جوركمون تبلم زلها وينو سلا دسمعهم أبصلن بأسن أتينا مالتي سلازم نزمن إسين دحر أخنا قالوا سوخينا بتنسو دفولت بتنسو زخولو من جدي بتنسو كحزبلو بتنسو واتان زبلو ده أمبر بتي خون الله زبهال أجواب أيكونن كقالسلو سلازي أنا زياتا ناتي حسابي أتا حنتي انقفات تخونت ويدما كم مندق خوينو زصنا حنا كساب دد حرينا داخدون متقعتن تايز بهال محنقال قاطمنا نيريو كسا تسفا يغرمكان نو سلمنتاي يخم زخون دلو سلمنتاي انتاي سلاز قبرنا يعني احنا خنقاله سلاز بلنا بمنقدنا خنكيد سلاز بلنا يونيروتي صقمات نعي بيرسونال زغاطمن مالتي هجون اتخونتات ازيو صنكيرلو اتي جولدن تايمز تو ورقاو غيزين اسياس كنرغسلو نخل مز نريو زلنا خونتات زحالفه خوينو سمعكا سلاز نغرات يخبد امبر دفوكس كوينو اي سمعكاني يكون دا امبر اتمنسي حجون دحردا اساتيفنايو اندحردا كمزالو ما انت زغبركمنا مالتي مچم كيد بعل خد الله كاغبر ايتبلون حنكسكس كتبل كلها وي دما درغفغف كتبل كلها دغف زبلكا تدليها ግን كتحسابك خا اب تكبار كتوعلو وي بتحسابك نتي تامنلو قالسي خطقملو مدرخن بايتان كفطر كخلالو إذا بايتا زخاء بتم قدايم نايت قالسي موزعتو جيزات تتحيزو سلا صنحتي قالسي نختحلف ازيو بدوها خوين مالتي سلازي ابزي داغما جمتن انتايز بحال كله لو بحالاي انا ازي حدا خابتي صقمات نايتي من اسي ابز قالسن خيمت زغبر زلو صقماتي مخنات سلامتاي من اسي زي مصيل كان حاتيت كاسي مخنيات الله يا اكل كبل زي حفره بنسيسي سلامتاي ابتقال زي مص مخنيات كل ولو مخنيات كاخم فلطو خنكل لنا بحالاي انا مالتي منالبات مورال بوغن كاون تملالو تقل تلكا منالبات سخاون بزياده ون ابتقال سون اتيخا نابلت اثيوبيا خيتكا
ፈቲንካ ነርካ ካብኡ ተበግሶ ካብኡ ተሞኪርካ እውን እስኻ ትብሎ ነገራት እንድሕር ኣሎ መድረክ ንዓኻ ገድፈልካ thank you Sami Dr. Gaim በቀጥታ አቱ የመስለኒ thank you Sami ጽቦ እዩ ሓደ ካብቶም ረቑሒታት ከም ብዶ ክትቀስ ዝኽእሉ ጣይስካ ኣለኻ ኣነ እውን ክልተ ወይ ሰለስተ ከውስኽ እኽእለ ንዓና ከም መንእሰያት ከም ሓድሽ ወለዶ ሃገርና ዘሎ ፖለቲካዊ ሽግር ንምፍታሕ ተበግሶ ኣብ ንወስደሉ እንታዮም ቶም ዘዕንቅፁና ቶም ዝሓልኩና ብፍላይ ድማ ክሰዓሩ ኣለዎም ንብሎም እንዳሕሪ ተባሂሉ ሓደቲ በመሰረቱ ኣብ ፖለቲካ ክሳተፍ እንተደኣ ኮንካ እቲ ፖለቲካዊ ባህሊ ኣገዳሲ እዩ እንታይ ዓይነት ፖለቲካዊ ባህሊ እዩ ዘሎ ኣብ ተዓዲ ወይ ኣብ ተቃልሲ ወይ ኣብ ስርዓት ማለት ብዛዕባ ስርዓት ግደፍ ክንዛረብ ንኽእል ኣይኮንና ስርዓት ግደፍ ገባቲ ስርዓት እዩ ካብኡ ንፅበዮ ፍትሒ ካብኡ ንፅበዮ ሳታፍነት ካብኡ ንፅበዮ ተፃዋርነት የለን በስርዓት ግደፍ ከም ተሓሳስባን ከም ስርዓትን እቲ ንሱ ዝኽተለሉ ፖሊስን ክቕየር ኣለዎ ክሰዓር ኣለዎ ኣብቲ ናትዑና ድማ ጥዑይ ናይ ህዝቢ ተሓሳስባን ድሌታትን ወይ ኣብ ልዕልና ሓቂ መሰረት ዝገበረ ውሑስ ዲሞክራሲያዊ ስርዓት ክትከል ኣለዎ ኣብዚ ዘረባ የለን እቲ ቀንዲ ክንዛረበሉ ዘለና ብዛዕባ ከም ህዝቢ እውን ከም ተቃውሞ እውን ኣብ ፖለቲካ ዝነጥፉ ሰባት ከዓ ብፍላይ ከም ውድባት ወይ ከም ፖለቲከኛታት ግን ስልጡን ናይ ፖለቲካ ባህሊ ኣይተሃንፀን ኣብዚ ዓዲ ማለት ኣብዚ ሃገር ንሕና ከም ህዝቢ ኣካላት ናይቲ ሃገር ኢና እቲ ተቃውሞ እውን ገና ስልጡን ፖለቲካዊ ባህሊ ኣይሃነፀን ናይ ዘተ ልምዲ እውን ኣየማዕበለን ማለት ብዙሕ ናይ ምዝርራብ መድረኻት ይፍጠር እዩ እዚ ጽቡቕ እዩ ግን እኹል ኣይኮነን ክቕፅል ኣለዎ ደጊምና ደጋጊምና ናይ ዘተ ባህሊ ክስስን ኣለዎ ክፍጠር ኣለዎ እቲ ብፍላይ እቲ ስልጡን ናይ ዘተ ባህሊ ዘይምህላው ወይ ስልጡን ፖለቲካዊ ባህሊ ዘይምህላው ሃንደበትነት ዝተፈጥረ ብሃንደበት ዝተፈጥረ ኣይኮነን ብፍላይ ምስቲ ናይ ሰውራ ዝተተሓሓዘ ኣብቲ ሰውራ ዝማዕበለ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ድማ ናቱ ውርሻታት ወይ ናቱ ሓድግታት እውን ዝመስለኒ ስለዚ ንዝተፈላለየ ተሓሳስባታት እንድሕር ክንፃወር ዘይክእልና ክነንግድ ዘይክእልና ንብዙሕነት ናይቲ ሕብረተሰብ ክንብል ከለና ንሃይማኖት ንቋንቋ ንባህሊ ማለትና ጥራይ ኮነ ተሓሳስባው ብዛዕባ ሓደ ዲሞክራሲያዊ ስርዓት ክንተክል እንተደኣ ኮይና ብዙሕነት ናይ ሰልፍታት ዘለዎ ባይታውን ክንፈጥር እንተደኣ ኮይና ብዙሕነት ናይ ተሓሳስባውን ክህሉ እዩ ማለት እዚ ነዚ ክንፃወር ዘይንኽእል እንተደኣ ኮይና ነዚ ክነእንግድ ዘይንኽእል እንተደኣ ኮይና ኣሳታፊ ፖለቲካዊ ባህሊ ክንፈጥር እንተደኣ ዘይኮይና ዲሞክራሲያዊ ስርዓት ክንተክል ኢና ኢልና ክንሓስብ ንኽእል ኢና ግን ትክክል ኣይመፅን ኣይሰምርን እዩ ተሓሳብ ከም ቃል ብዛዕባ ዲሞክራሲ ብዛዕባ ፍትሒ ምዝራብ ከኣል እዩ ግን ኣብ ተግባር ኣሽሪፍካ ነቲ ሕብረተሰብ ተጠቃሚ ክትገብሮ ትኽእል ዲኻ እዩ ትሕቶ ብፍላይ ኣብዚ ናይ ፖለቲካዊ ባህሊ ኣብ ኣፋታት ሓቂ ርጭታት ዘለና ልምዲ ንስነ መጎት ሓይሊ ከም ቀንዲ መፍትሒ ንሪእየሉ ኩነታት እውን ይረአዩ ኣብቲ ፖለቲካዊ ውድባት እውን ማለት ግድን ክትዋቃዕ ዘኽእል ኩነታት ኣይፍጠርን ይኸውን ብብረት ግን ዋላ ብብረት ዘይተዋቃዕኻ እቶም ንፖለቲካዊ ፍልልያትካ ትጥቀምሎም ሜላታት መርኣያታት እዮም እንታይ ዓይነት ፖለቲካዊ ባህሊ ኣለካ እንታይ ዓይነት ልምዲ ኣለካ እንታይ ክትገብር ትኽእል ካብዚ ዘለካ ሓይልን ላዕልን ሓይልን ተሒዝካ እውን ሓደ መርኣያ እዩ ሓደ መነፅር ቢልካ ትሪእሉ ትኽእል እታ ካልኣይቲ ናይዚ መንእሰይ ብድሆ ግዳይ ፕሮፓጋንዳታት እውን ኮይኑ እዚ መንእሰይ እዚ እንታይ እዩ እቲ ስነኣምራዊ ኩናት ዝብልዎም እቲ መንእሰይ ናይ ስርዓት ግደፍ ናይ ፕሮፓጋንዳ ሓይሊ ንፈልጦ ኢና ከመይ ገይሩ እዩ ነቲ መንእሰይ ዘናውፆ ከመይ ገይሩ እዩ ነቲ መንእሰይ ዝፈላለዮ ከመይ ገይሩ እዩ ነቲ መንእሰይ መሳርሒ ናይቲ ሕሱርን ጨቋንን ፖለቲካዊ ኣጀንዳታቱ ዝገብሮ ዝተፈልጠ እዩ እዚ ስነኣምራዊ ኩናት ግን ብደገ እውን ብናይ ጎረባብትን ሓይልታት እውን ክግበር ፀኒሑ መንእሰይ ንምክፍፋል እቲ መንእሰይ ናይ ገለገለ ሓይልታት መሳርሒ ንክኸውን እውን ክግበር ፀኒሑ ስለዚ እቲ መንእሰይ ተቐድም ኢለ ዘለዓልክዋ እቲ ድሕረ ባይቱ ሞያዊ ትምህርታዊ ልምዳዊ ተሞክራዊ ዓቕምታት እንዳደለበ ስለዘይመፀ ኣብ ቀፃሊ ጭንቂ ማለት ኣብ ስደት ኣብ ተዓዲ እውን
حدا معلت رجي له خوفيلو حسب زقل أدل سلا زي فترة السرعات أبصعق ناي قفا ناي مجزعته من تاس لزقته رجي له حسب زقل أدل أي رخبان نيرو أجا أب دياسبورا مسبلة ويدو ما تب دياسبورا أنا هون مثلا نزوم بروباغندا تاتزياتهم نزيسنا أمراو كنا تابلعلو استعوجه بزقبا مزينو نعون مبده عقمي رخبن كخون نخيل كم هو نسمي يعني عقمي رخبن نالبات إذا حلفه نجم سلازلنا كسب زي حجي زرعنايو ما يستفاد عليه حيلتات بروباغندا ننبز عليه وإلا تاني حيو إذا خمول يزقط سلا يكونن بعبينا وحدش مدرك نغيبون سلازلنا حدش ناك على شيء استراتيجي سلطن ونكلينا سلازقونه مستيا باب أبيتوبيا زلوا أي تقرأ كنا ترايو سألونا ونسلازقونه زين بزعبا إذن الزاربو زلنا دهر عمد كي يلو خيلي مالتي أتا سالسيتي كم بدهو تقلت وكيس أي سعران زولو دخن بلا نغل انتايا ناي مريحنة حجرتون فتريو حدا ولدو ناي جزاروس إليتي فتري ناي جزاروس مريحنة فتري انتاي مالتي تعدي مريحنة يبلان كمرحو زغولو سبات والكسبات وبجلتات يلون مالتي بقول عقم اللوجن بايتاي رخبون يوم زعبات من سيكن الزارب كلنا جن أجندات زغرسلو نتنقدم لنا زبلناين قداي ناي بروباغندا انت حتى أزغونا له نتي بروباغندا ترديو سلمتايو هم زقبر زلو ماني بدحريت زبقسو زلو لمتى علامايو نعنا انتايو تغمنا تايو زقودعنا ناتنا هاقراو روبحان تايو ناتنا هاقراو تغمن تايو ناتنا ناي مودة تاشوتو ناي زقالسن تايو أبتي مودة تاشوتو خنبتح انت داخوينا خنحلفو زلنا مدرخ انتاين يوم ناي روحو ناي قربان علاماتاتنا كما يزعم اليوم كما يابيلنا إنا نعوتهم بقندو دما انت عين بوليتيكاون توام سرعات إنا نهنت نزي كنهاتو دلنا زلنا توام بوليتيكاون سرعات وين كما يجرنا إنا نتمسرح كنسبرو نغير زبل أقول زغنا مرداتا مسرعاتي كم تقدم يلو سامون عبقاقي سيو فتينيو ويون مسرعاتات جير له زبلن ناكومو زبل زحمن شيء نابزي لمدزي نابزي حساب زغمت نيرو كم زسامز بولو عينة سبات مرحتون كفتر نيرو ساب عجي أبزي بكرات وحجرت يرعي له سلازي زيا بزعباتي ولو دوين أنزار بزام زعات من إسين أنزار بزلنا بر توما بوتاتنا توماياتنا بتمرتي بتمكرو بأفلوتو زبسرو بقى كم متن على عمز لهم سبات له جن حنت تفترت ناي ولو دقابل زيا بتعمل قداسيت يعني دكتور جايم صبوق أبنت نايزي نعيمة صبوق أبنت نايز مدرك كوينو كجلت أو دللي كلو سواتون نازي صبوق أبنت ناي دكتور جايم كسعبو كتوابعو زقبا مثلني توم أبزر لهمن ناتو مرأيا مهانكم حدا بحدا متكاس كشكرنا خلينا كلهم سلادي فلتو كن مزحات سوات كم دكتور جايم كم زلون فلتي أحتم كويون مزحات مهارتن عليتنا اللو يوم تاخذ بالدليل نايزي عقم زلوا تمرت زلوا مويا زلوا تمكرو زلوا بعد ما زعابي مالت أبتمع كلا عد مزلو ويكاون لعل زلو عدك مرة زقبوه مالتي وي منيست أب عقدسي بوليتيكاوي صفحات كله زنابرو عشان كتعدل زي رخبو مزمن إسي مزحدش ولدو كرخبو الجمدات هاي فترة ملاقبوتات هاي فترة سلزنايتي نحنان زوم نبلوم زلنا عقمنا فلوتون تمرتين زلو ماكلاتن كردا دعنا زغل بوليتيكاو أمقاي فترة نحناونا يمتعنا يومن نساتمونا يمتعنا كلنا هنا نتقولاتنا نعلو نحدا أكل توقع سجيركا حلفو نجار هيكونن زي أبتع من قداسي تمثلني تجمعرو تاتون قدمي لتانيحي حجون زيادة يحيي لالو أتصبي أنا ويابرتي أنا دماغ كن شرح لنا توم عقم زلكم تمرتي زلكم أفلتو زلكم زيغاتات تعما قدسيهم معنا نزي حدش ولدو شزي ناتكم عقمي نحنا كنورسو كنمهارو ندلين بساتكم دلوقتي تكون لكم تبقوا صوت وصلوا لكم نحنا ممكن نسمع كنمهار دلوقتينا اقرا من قدين من زخار زاكلين سالسيت خم بدو يكونتن جن كتكز قبايا اتم سلسته خفال تسريعهم سرائي من نسيات اتي ما اكل عد مزلو كمان شيء زقلت حدا اتي ابياسبورا عبي سولدن اوز عبين which is تمرت زلو مويا زلو سراح زلو قطوا عقمون سلاله اتي ابعد عبيو نابزز متن ات ابعد زلون عبزناتي ادمه زلون دحتي ساعه تولد حناتنا تولدن ازوم اكلات ازياتهم
እውን ንባዕሎም መላግቦ ይብሎም ንምሳሌ ቶም ኣብ ዓዲ ተወሊድና ዝዓበና ምሶም ኣብ ዲያስፖራ ዝዓበዩ ታሽሙ የብልና ገና ኣይተዋሃድና ናይ ሓባር ራእይ ኣይፈጠርናን ብዛዕባ ሃገርና ዘለና መረዳእታ ገና ኣይ ንጹር ኮይኑ እንታኸትብሎ ይኮነ ተነፂሩ ተቐመጠን ስለዚ ብሓባር ከስራሕና ዝኽእል መደባትን ዕላማታትን ኣይወፀን ሕጅም እቶም ኣብ ዲያስፖራ ዘለና ነቲ ዓዲ ገዲፍና ዝወፃና እውን ምስቲ ኣብ ዓዲ ዘለና ምትእስሳር ብሰንኪ ሕፅረት ወይ ብሰንኪ ናይ ምስኡ ክራኽበና ዝኽእል ዕድላት ዘይምፍጣሩ ገና ኣብቲ ቃልሲ ሓቢርና ክንሰርሓሉ ንኽእል ኩነታት ወይ መድረኽ ኣይበፃሕናን ፀኒሕና ሕጂ ናይ ባዕሉ ሓድሽ ዕድላትን ተኽእሎታትን ፍጠሩ ኣለዉ ሓጋዝ ዝኸውን ተስፋ ገብር ነቲ ቃልስና ስለዚ እግረ መንገደይ እውን እዚኣ እውን ክትሰዓር ኣለዋ እቶም ኣብ ዲያስፖራ ዝዓበዩ ናብዚ ቃልሲ ክሳተፉሎም ከነሳትፎም ኣለና ምስቲ ካብ ዓዲ ዝመፀ ክወሃሃዱ ኣለዎም ምስቲ ካብ ዓዲ ዝመፀ ክወሃሃዱ እንተኮይኖም ግን ኮሚኒታት እውን ክንፈጥር ኣለና ማለት ማሕበራት ክንፈጥር ኣለና ኮሚኒታት ክንፈጥር ኣለና بمسارات التمن أسيون كل بوليتيكيا خونون كتبه يبلنا التعدي كل مداوي تساتفو زجبر أكلس لزدليا هنساتنا يتعدون بوليتيكيا ترى يسلزي أمام أب كل انتناوي عامي زلهم بستفعل عليه مويا بستفعل عليه تمكرو بستفعل عليه عامي زلنا زيجاتات هذا بلاتفورم من دافترنا خمسي زي مثلا نايزتي حسب نايملوات تمكرو نايملوات بايتان دافترنا عمتاتنا خنواحد يجبأنا يو سلزي تعملاقبو سلزي حنتنا ون أدمعي زخونة نايك ألسي أستواجه نجبر أي خالنا كم بدو غير كالي كنك سعر زقبو مثلني يغني الله من البات نبتي حجي انتاي خجبر الله تمنى سوي انتاي تلوتي انتاي من قد تكمل لو زبل كن مخارنا بقاي من البات كم تبلو نقرت لك بيننا بحيتنا يا زي ناتكم يتمدرخ اوكي هراي بار صبو كمزي مورال تمال كمان تداوي الناس قرب ديسكاس نقبر كلنا نالبات حدا كلتنا ون زي نساها معلومات بتاعت كل خل ندي إذا قا صبو مهبتمي إلنا أنا أميننا مخناتو كلتنا تخاتعنا كمان سي موداتو تي زخسب تسمعيو مخناتو كاب كلتيو استفال على رئيتوتات حيزو سلازغيد وسان خا تسمعي مالتي نعوز تعمو وي استخجبر سلازي نابنت أبزيا تا عنتو يستقسكا يقولون زمان سي إلكا تخكل تأمامنا اللي أنا ون سلازي بوليتيكا وبهال الحر يقولون زمان سي نمتاي نفط بوليتيكا نتوه نمتاي نفط زي فولتو عودة نتوه أب ودبات كترنا فواوي أب ودبات كأطير أنا ين زمان سي سلازي نمتاي ودبات هادليو دحرا ودبات سي أطلع بعدو خمس قدس نعدو حليفو خمسة هيب سقع هيوتو خفل كابزو خمان نعدو آتيهو قالس قرب مخانو رئينا لنا قن اتي زنبرة كلاسيكال لغونا أكايدا ويدا أبتي تقاومو زنبرة أكايدا تمني سي كم زي دليون رئينا لنا سلازي نتمني سي زتعمو من قدي بتناتو قانقوا زردو سنة حساب كن كيدا لنا بهالا يعني منالبات أبزي أحجي انتهي أخبل دلي كان محجون بزح جيزي تقيسين يرأي حدا خبتي نايا أكل مترنا فاتنا أبنت ودباو عينت كرتخ حس كله تقاومو نرأن يرأي مغناتو إذن من سينا نجيفو خوتو ينبر أي كتور نفوني زبل حساب سلازنا براني حق خاهم يخوينو دارقا خبها لكالي سلازم انتهي خومون دلو ندحر داينا مرحنة أب تمنى سينا قالوا تاو نجاري أنا حجي لينغويستيك تمهراي ون لينغويستيك سلست تمهركو كابتي ترمينولوجي مرحنة مرح يخبها الكلنا حدا من سيسي مرح يخاخل جيزة مورال تفولتها زقط قطع كان زباسات شو كان نمبر مرح يخا كويز بقصتي تجمعات كل جيزة مرحتنا نمرت كبهال كله أو مجموعات
ባእስን መጽእ ማለት እዩ ስለዚህ ኣብቲ ዘባእሰና ጉዳይ ስለምንታይ ትኽልና ንኣቱ ካልእ መንገዲ ከርቭ ንረክብ ሪፎልቶ ኮይኑ ካብቲ ፖለቲካ ውፂና ኣብ ካልእ ኸነእትዎ ክንክእል ኣለና እዚ ቃልሲ ዝኮ ብፖለቲካ ጥራይ ኣይኮነን እኮ ክግበር ዘሎ እዚ ቃልሲ ዝኮ ልዕሊ ፖለቲካ ኣብ ካልእ ኣብቲ ማሕበራዊ ጉዳያት ኣብቲ ቁጠባዊ ጉዳያት እዚ ስርዓት ዝኮ ቤተክርስትያናት ናይ ተዋህዶ መሳጊድ ኩሉ ስለዚ ተቋጻጸረ ኮይኑ እዚ ህዝብና ብክሳዱ ሓኒቅዎ ዘሎ ንምንታይ ካብኡ ዘይንላቀቆ ክልተ ካሚት ዝኽፈል እኮ ዳራእናያ በዚ ብባንክታትን ገለ ንኸይድ ኣሎ ንምንታይ ነዚ ክንዓክቶ ዘይንኽእል ኣብ ስደት ካብ ሃለና እቲ ኣብዚ ኮይና ከነበርክቶ ንኽእል ኣበርክቶ ክንገብር እንድሕር ዳኣ ኮይና ኣብ ፖለቲካዊ ውዳብ ክነኣቱ ኣድላይነት የብሉን እየ ዝብል ኣነ ምክንያቱ ኣብኡ እንድሕር ኣቲና ኣብቲ ዘይፈልጦ ዓውዲ ስለነእትዎ ዝበዝሕ ግዜ ኣብ ሓሸውየን ኣብ ምድንጋራትን ኣብ ኣውራጃዊ ዶ ገለመለ ዶ ኣብ ከምኡ ተኣቱ ናይ ግድን ኢኻ ክትኣቱ ምክንያቱ ኣብ ዘይትፈልጦ ፊልድ ተኣቱ ስለ ዘለኻ ማለት እዩ ንሓደ ሓኪም ስንዓ ኢንጂነር ኮን ወይ ገዛ ስራሕያ ተማሂርካ ክንድሕር ኢልካ ሲታይ ዓይነት ገዛ ክሰርሐልካ ከምኡ ዓይነት ፀገማት እዩ ዘሎ ኮይኑ ዝረአየኒ ስለዚ ብዘይ መሪሕነት ንኣብነት እንታይ ንዓይ ኩሉ ግዜ ዝምስጠኒ እዚ ካምፔይንስ ናይ ህዝባዊ ምልዓዓል ዓይነት ቃልሲ መራሕቲ ይብሉ ንኣብነት እዚ ብላክ ላይቭስ ማተርሲ መራሕቲ ኣነ ዝፈልጦ መራሒ የብሎም ኣብ ጀርመን ዘሎ ናይ ብላክ ላይቭስ ማተር እንታይ ዝበሃል ኣብ ኣሜሪካ በቲ ስሎጋን ንሓደ ዕላማ ዝቃለሱ እኩባት ሰባት እዮም ንኣብነት ግሬታ ቱንበርግ ድሕር ርኢና ግሬታ ቱንበርግ እዚ ናይ ፍራይዴስ ፎር ፊውቸር ዝበሃል ህዝባዊ ቃልሲ እሳሲ ካሪዝማቲክ ድኾነት እንታይ ዝበሃል ያ እምበር መራሒት ኣይኮነት ናይ ፍራይዴስ ፎር ፊውቸር ትምርሖ ኣይኮነትን ግን ንሳ ካሪዝማቲክ ሲምቦል እያ በቃ እሳ ክትብል ኮላስ ትርእስቲ ምዃኑ ሕጂ ከምዚ ዓይነት መንገዲ ክንጥቀም ኣለና ንሕና ካብ ኮንፍሊክት ወፂና ናብቲ ዕላማና ዘተኮረ ቃልሲ ክንቃለስ እንድሕር ኮይና ማለት እዩ ዝብል እምነታት እዩ ዘለኒ ኣብ ስደት እንድሕር ኣለና ኣብ ስደት ኣብ ውሽጢ እንድሕር ርኢና ኣብ ውሽጢ ንኣብነት እዛ ለንቅነ ዝቐነየት ኩናት ኣብ መንጎ ትግራይን ኢትዮጵያን ገለንሲ ሰለስተ ነገር ስእሊ ሂበና ንዓይ ሰለስተ ነገር ንሕና ዘይገመትናዮ ዘይተፀበናዮ ነገር እሱ ድማ እንታይ እዩ ሓደ እዚ ደንበ ተቃውሞ ወይ እዚ ደላይ ፍትሒ ዝበሃል ኣብ ጉዳይ ወላ ሓንቲ ክፃወቶ ዝኽእል ተራ ኣይነበረን ንኣብነት እንታይ ዝብለካ ኣነ እቲ ናን ቫዮለንት ቃልሲ ስለ ዝኣምን ገለመለ ኩሉ ግዜ ብፍላይ ቶም ዓበይቲ ዝስነ ሓሳብ ስለ ዘይቅበልዎ ንኢሳያስ ብረት ጥራይ ተዋፅኦ ብብረት ጥራይ እዩ ክለግስ ዝኽእል ብልዃኖ ሕጂስ ካብ ሕጂ ንላዕሊ ፈረስን ሜዳን ነይሩ ግን እቲ ተቃውሞ ክጥቀመሉ ይከኣል ነቲ ኦፖርቹኒቲ ብሓፂሩ ስለዚ እቲ ናይ ቫዮለንት ዝኾነ ቃልሲ ንኢሳያስ ንምልጋስ ዝበሃል ነገርሲ ድሌት ጥራይ እምበር ተበግሶ ዝውሰደሉ ዓይነት ቃልሲ ኣይኮነን ነዚ ክንኣምነሉ ክንክእል ኣለና ካልኣይ ነገር ትፅቢታት ንኢሳያስ ቶም መራሕቱ ወይ ቶም ኮሎኔላቱሲ ገለ ነገር ክስጉምቲ ክወስዱ ኣለዎም ምስ ህዝቢ ኮይኦም ገለመለ ዝበሃል ስነ ሓሳብ ኣሎ እዚ ከዓ ክኸውን ከም ዘይክእል ኦልሬዲ ርኢና ኣለና ካብዚ ዝኸፍእ ነቲ ሰራዊት ዋላ ነቲ መራሕ ሰራዊት ዋላ ነቶም ኣብቲ ስልጣን ዘለዉ ሰበስልጣናት ካብ ዝኸፍእ ክመፆም ኣይክእልን እዩ ኣብ ጉዳዮምሲ ጠመቲ ኮይኖም እንዳበሉ ብቴሌቪዥን ዝርዩ ወይ ኣብ ዘይግብኦም ኩናት ዝሳተፉ ኣለዉ እዞም ሰባት እዚኣቶም to that extent እውን እሺ ኢሎም ከዱ ከም ዘለዉ ርኢና ኣለና ስለዚ እንታይ ናክንግምግም ንኽእል ኣብዚ ንኢሳያስ ካብቶም ምስኡ ዘለዉ ሰባት ከልግስዎ ኣትሊስት 20 ዓመት ኮይኑሎ እንድሕር ዳኣ ዘይገይሮሞሲ ብሕጂ እውን ክግበር ዝከኣል እዩ ኢልና ክንግምት የብልናን በቃ ብሓፂሩ ብከምዚ ዓይነት መንገዲ ተስፋ ክንቆርፅ ኣለና ታሳሰይቲ ኣገዳሲት ነጥቢ ከዓ እንታይ እያ ኢሳያስ እንድሕር ዳኣ
ሓንቲ ጥይት ተኩሱ ወይ ኮ ሓቢሉ ዝትኩሰሉ ሰብ የለን ኩሉ ገዲፍዎ ኸይዲ ሰራዊት ሳብ ነይሩ ኩላህና ናኣምነሉ በብዝሕትና ማለት እዩ እዚ እውን ሓቂ ከም ዘይኮነ በዛ ናይ ሎሚ ኩናት ተሞኪርና ኣለና እቲ ወተሃደር ድበሃል ዕጠቕ ተበገስ ንዕተባሂሉ እቲ ካብኡ ዝጽበዮ ኩሉ ነገራት ገብር ድሉ ምዃኑ ርኢና ኣለና ስለዚ ሰራዊት ኤርትራ እውን ስቲል በቲ ስርዓት ተማእዚዙ ይኸይድ ከም ዘሎ ተማሂርና ኣለና እዘን ሰለስተ ነጥብታት እዚአን ካብ ኮና ኣይና ዓይነት መንገዲና ክንጥቀም ዘለና ዳሞ ያ ተሕቶ እጂ መቸም ብረት ዓጢቃ እዚ ዘሎ ሰራዊት ኤርትራ ድምሲስካ ክትኣቱ ገለመለ ዝከኣል ኣይኮነን ኣብ ውሽጢ ኣቲኻ ስርሒት ክትገብር ገለውን ብዚ ዘሎ ኩነታት መቸም ከቢድ እዩ እታ ተሪፋትና ዘላ መንገዲ ንዓይ ኮይና ትረኣየኒ ማለት እዩ ምናልባት እዚ ብዙሓት ሰላማዊ ቃልሲ ገለመለ ብልዎ ሰላማዊ ቃልሲ ከማን እታ ቃል ጥዕምቲ ኮነትን ግን እቲ ዘይጎነፃው ቃልሲ ዝበሃል ንኢሳያስ ምልጋስ ማለት ኣይኮነን ዘይጎነፃው ቃልሲ ዘይጎነፃው ክበሃል ከሎ ነቲ ህዝቢ ኣብ ኢሳያስ ንምልጋስ ኣሳታፊ ክትገብሮ ከለኻ ማለት እዩ ኢንዳይሬክት ህዝቢ ባዕሉ ካብ ሰብ ተጸቢ ዘይኮነ ወይ ካብ ካልኦት ተጸቢ ዘይኮነ ከምዚ ክንብሎ ኩሉ ግዜ ንብሎ ቶም ናቱ ሰራዊት ገለ ዘይገብሩ ቶም ናቱ ኮነሬላት ገለ ዘይገብሩ ክብል ዘይኮነ ባዕሉ ኣብ ጉዳዩ ተራ ክጻወት ድፊት ምግባር ማለት እዩ ስለዚ እንታይ ክብል ደለ እዚአን ካብ ኮናተን ፍታሕ ነቲ ህዝቢ ኮሚኒኬት ክንገብር ክንክእል ኣለና ህዝብና ከንጽንዖ ክንክእል ኣለና መንሰይና ውሽጢ ዘሎ እንታይ እዩ ዝደሊ ክንፈልጦ ክንክእል ኣለና እታ ብሪጅ ኣብ ሞንጎ ኣብ ደገ ዘሎ ደላይ ፍትሕን ኣብ ውሽጢ ዘሎ ህዝብን እንድሕር ዳኣ ፈጢርናዮ ከዓ ብድሕሪኡ ኢድን ጓንትን ኮይና ነቲ ስርዓት ክንልግሶ ከም ንኽእል ይኣምን ኣነ መቸም ገለገለ ውድባት ኣለዋ ኣብዚ ለንቅነ ዝብሎ ዘለዋ በቃ እቲ ለውጢ ካብ ውሽጢ ጥራይ ክመፅእ ዝኽእል ኢድካ ጣሚርካ ምጥማት ማለት እዩ እዚኣ ክትከውን የብላን እንታይ ደኣ ብደገም ብውሽጢ ብፍላይ ኣብዚ እዋን እቲ ዝመችእ ግዜ እዩ ነይሩ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ክትዛረቦ ሕሾኽ ክትብሎ ኣብ ውሽጢ ዘሎ እውን ኣብዚ እዋን እዚ ብሰንኪ ዘሎ ሽግራቱን ፀገማቱን እውን ዝኾነ ሓገዛት እንድሕር ደኣ ኣማሊእካሉ ድሉ ምዃኑ ኣነ መቸም በቲ ዘለኒ ስእሊ ክግንዘብ ክኢለ ምናልባት ሕጂ ሞቶም መንእሰያት ዳ እሞ ኣብዚ ዘለው እንታይ ተረኦም እንድሕር ዳ ኢልና እቶም መንእሰያት ኣብዚ ዘለው ተረኦም ቀዳማይ ነገር ነቲ ስርዓት ከም ዘይደልይዎ ዓዊሎም ክገልጹ ክእልሎም ኣይደለካነ እምቢ ኣይናተይኒ ኢኻ ክብልዎ ክእልሎም እዚ ንባዕሉ ሓደ ጽፍዒት እዩ ድሓር እቲ ፒላርስ ይዕኑድ ናይቲ ስርዓት ኣብ ደገ ዘሎ ኣብ ዲያስፖራ ዘሎ ናይ ያንግ ፒኤፍዲጂ ኣሎ እቲ ኤምባሲታት ኣሎ ኣብ ቤተክርስትያናት ኣሎ ኣብ እቲ ካልቸራል ኣክቲቪቲስ ኣሎ ዝተፈላለዩ ቅድሚ ሕጂ ጠቂሰ ነይረ 14 ነጥብታት ከመይ ጌርና ነቲ ስርዓት ከነፍርሶ ንኽእል ዝብል ነዚ ኣብ ዲያስፖራ ክቃለስሉ ክእልሎም ስጋ ሕጂ ዝገበርናዮ ነገር የለን ከይተጠርነፍካ ከይተወደብካ ዝግበር ነገር የለን እዩ ዝበሃል ኩሉ ግዜ the moment ክንውደብ ዝሓሰብና ከዓ እዚ ኩሉ ፀገማት ይፈጥር ማለት እዩ ኩሉ ግዜ ከይተወደብና ከይተጠርነፍና ቅድሚ 2 ዓመት 2 ሳተላይት ቴሌቪዥን ከፊትና ከይተጠርነፍና ከይተወደብና ቅድሚ 1 ዓመት ንፎዜ ሓሽም ኣብ ዳሳ ከይዶም ጓይላ ፈጢሮምቶም እንታይ ዝበሃል እዚ ካብኡ ዝዓቢ ዓወት የለን እዚ ክቅፅል ነይሩ እቲ ኣክቲቪዝም ስራሕ ከምዚ ዓይነት ቃልሲ ኣንጻር ስርዓትን ኣንጻርቶም ደገፍቱን ኮንቲኒዩስሊ ቅፅል ነይሩ እዚ ግን ክንጥርነፍ ኣለና ክንውደብ ኣለና ምስተባሃለ ተቋሪፁ ማለት እዩ ሰብካ ኣብ ካልእ ጉዳይ ኣትዩ ሕጂ እዚ ሓደ ሃብቲ ዕንቅፋት ዝኾነ ነዚ መንእሰይ ኣብ ስደት ዘሎ በዚና ክነቃልሶ ዘለና ማለት እዩ ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ከዓ ኮሚኒኬሽን ክንፈጥር ክንክእል ኣለና መጀመርያ ነዚኣ ከይፈጥርና ክንገብሮ ንኽእል ነገር ኣለና ስለዚ ተራና ኒና ንዛረብ ዘለና ከም ተቃለስቲ ወይ ድማ ከም ተቃወምቲ እንታይ ክንገብር ኣለና ኢሳያስ ወይ ሓሚሙ ክመውት ወይ ካልኦት ክቆትሉና እንድሕር ዳኣ ንፅበ ኣለና ከምቶም ሳይለንት ማጆሪቲ ኮፍ ኢልካ ምፅባይ ሓይሸ ዝብል ኣነ ምክንያቱ ግዜና ኢና ነጥፍ ዘለና እንታይ
ኣብዚ መፂና ቆለ ናይ ተዛረብና ታይ ትርጉም ኣሎ ከነልጉሶ ንኽእል ኢና ግን ስትራቴጂ ክንፈጥር ክንክእል ኣለና እንድሕር ዳ ንብል ኮይና ግን we have to work on it ክንሰርሓሉ ክንክእል ኣለና ዝከኣል ነገር ይኸኣ እቲ እንኮ መንገድኻ ንሲ ኮይኑ ዝረኣየኒ ምክንያቱም እዚ ዘሎ ጂኦፖለቲክስ ገለመለ ኢንቮልቭመንት ናይ ዝተፈላለዩ ሃገራት ድዩ ናይ ገለመለ ኣበናይ ፖለቲካ ኣቲኻ ከምዞም መስታፍ ትገብር ስለዚህ እዚኣ ህዝቢ ዝኽእል ህዝቢ ጥራይ እምቢሉ ዓልዎ ዝኽእል ነዚያ ንኸገብርካ እጃምና ክንጻወት ኣለና እዚኣ ናተይ ፖይንት ኦፍ ቪው እዚኣ ናተይ ታንኮ መቃለሲት መንገዲ ዝብላ ማለት እዩ ያ ምናልባት ሞራል ፍሊ ዝበለ ሳይክል ወካ ክእሊ ናትካ ክንሰምዖ ማለት እዩ ማይክ ንዓኻ ገሪፈልካ ኣለኹ ያ ቴንክ ዩ ክሳይ ትገብሩ ኣለኹም ሕቶን መልስን ኣብ መንጉ ቁሩብ ኣትሊስት ربع ሰዓት ምክንያቱ ኣባሃትኩም ጥራሕ ኮይኑ ተሪፉ ኣሎ ካልኦት ከዓ ርእይቶ ክህልዎም ይኽእል ስለ ዝኾነ ሃናፂ ዝኾነ ርእይቶ ክህብ ይኽእል ካልእ ሰብ ከማን ጴጥሮስ እወ ተመዲብሉ ኣሎ እሱ ዓቕሊ ግበር carry on moral no ሕራይ መሊስካ ኣለኻ ናብኡ ገፅና ኢና ብመሰረቱ ብዙሕ ከነስተምሮ ንኽእል ሰብ የለን ክንመሃር ኣነ ንምሳሌ ነዚ ዕድል ስለምንታይ ኣቢለዮ ክመሃር እውን ስለዝደሊ ክሰምዕ እውን ስለዝደሊ ክፈልጥ እውን ስለዝደሊ ስለዚ ከም መእተዊ ንእሽተይ ሓሳባትና ክነቕርብ ንፍትን ዘለና ሳሚ ናብተን ዕድላት ናይዚ ነዚ መንእሰይ እንታይ ዓይነት ዕድላት ኣለዎ ነዚ ቃልሲ ክዕውቶ ናብ ዝብላ ቅድሚ ምስጋረይ ኣብዚ ዝሃብከይ ሓሳብ ከልዕሎ ዝግባአን ሕቶታት ኣለዎ ሓደ ብዛዕባ ውዳበ ብዛዕባ መሪሕነት ስለምንታይ ዕልዋ ክገብሩ ዘይካ ስለምንታይ ውዳበ የድሊ ሓደ እዩ ስለምንታይ መሪሕነት የድሊ ክልተ እዩ እንታይ ዓይነት ዕላማ ክነዕውት ንውደብ እውን መስኡሎ ስለምንታይ ዕልዋ ክገብሩ ዘይከኣሉ ንምንታይ እንታይ ዝብል ደልየ መሪሕነት ከም ዘየድሊ ብፍኑ ክንተዓትሎ ዝህዝባዊ ማለት ህዝባዊ ቃልሲ ዘይ ማሕበራዊ ቃልሲ ዓይነት ሲቪላዊ ቃልሲ ዓይነት ከም ዘድሊ ኢኻ ጠቂስካ ግን ስለምንታይ ፖለቲካዊ ቃልሲ ዘድሊ ኣብ ናይ ኤርትራ ጉዳይ ብጣዕሚ ከዓ ወሳኒ መሪሕ ውድብ እውን ዘድልዮ ምዃኑ መረዳእታ ምቕራብ የድሊ እዩ ስለምንታይ መሪሕነት ከዘድልየና እንድሕር መሪሕነት ዘይብልና እሞ ማለት መሪሕነት ማለት ግድን ኮሚቴ ሓደ ማእኸላይ ባይቶ ሓደ ፍጻሚ ገለ ማለት ኣይኮነን ሓሰብቲ ሰባት ማለት እዩ ሓሳባት ዘፍልቑ ኣጀንዳ ዝፈጥሩ ነቲ ወድዓዊ ኩነታት ዘንብቡ እውን ማለት እዩ ነቶም ኣብ ናይ ሓደ ፖለቲካዊ ውድብ ብፅፍሒ ደረጃ ብስልጣን ደረጃ ዝሓዙ ጥራይ ጌርካ ክውሰድ ኣይግባእን ስለምንታይ ዕልዋ ክገብሩ ዘይክእሉ ዕልዋ ክገብሩ ኣይክእሉን እዮም ስለዚ ኣብኡ ተስፋ እንተቆረፅና እውን ኣልዒልካ ነርካ ስለምንታይ ዕልዋ ክገብሩ ዘይክእሉ እቶም ጀነራላት ኣብ ዓዲ ዘለዉ ናይ ብሓቂ እንታይ ዓይነት ጀነራላት እዮም እንታይ ዓይነት ኮሎኔላት ኣብ ዓዲ ዘለዉ እንድሕር ርኢና ድሕረ ባይቶኦም ተመክሮኦም እንድሕር ክንፍትሽ ፈቲና እዞም ሰባት እዚኣቶም ናይ ፖለቲካዊ ልምዲ ወይ ፖለቲካዊ ኣፍልጦ ንኩሎም ኣይኮነን ግን መብዛሕትኦም ንምሳሌ ዕልዋን ተጊሮም ሲ ፖለቲካዊ ስርዓት ክመርሑ ማለት ሲ ፖለቲከኛታት ኮይኖም ዓዲ ክመሓድሩ ይኽእሉ ድዮም ፊሊጶስ ዓዲ ከሰጋግር ይኽእል ፊሊጶስ ተመራሒ ቅሚጥካ ይብቃዓል እንታይ ዓይነት ድሕረ ባይታ እንታይ ዓይነት ተመክሮ እንታይ ዓይነት ትምህርታዊ ወይ ሞያዊ ዓቕሚ እዩ ዘለዎም ብተለምዶ በተሰውራ ቢሎም ምስ መፁ ብተለም ማለት ሲ ኣብ ኩናት ብዘጥረይዎ ተመክሮ እዮም ኮሎኔላትን ጀነራላትን ኮይኖም ግን ከዓ ኣብ ዙርያ ኣብ ኣቶም ብዙሓት ዓቕሚ ዘለዎም የለውን ማለት ኣይኮን ግን ኩሎም ቶም ዓቕሚ ዘለዎም ይጥቅዑ እዮም ግዳያት እዮም ይንፀሉ እዮም ኩሎም ቶም ኣብ ቅድሚት ዝመፁ ግን እቶም ንናይ ኢሳያስ ኣጀንዳ ብዘይ ሕቶ ብዘይ ርእይቶ ከተግብሩ ዝኽእሉ እዩ ንህዝቦም ክጭፍጭፉ ዝኽእሉ ደቆም ንኣይሹ ዋልድ ክዕምፁ ዝውዕሉ ደቆም ንኣይሹ መንእሰያት ክርሽኑን ክቐትሉን ዝውዕሉ ደቆም ከሳድዱ ዝውዕሉ ዓዶም ዘዕንዉ ዘለዉ ናይ ኩናት ጎይቶት ኮይኖም ነቲ መንእሰይ ከም ሓደ ግኡዝ ከም ሓደ ኣቕሓ ዝቆፀርዎ ሰባት እዮም ሕጂ ሓቂኻ ኢኻ ትክክል እዩ ዕልዋ ክገብሩ ድዮም ኣይገብሩን ዝፍለጥ ነገር የለን ደምዲምካ ክትዛረብ ኣይትኽእልን ግን ብዛዕባ እቶም ሰባት ዘለና ፍልጦ ብዛዕባቶም ወሰንቲ መሳርሒ ናይ ኢሳያስ ኮይኖም ዘለዉ ግን ካብኦም ወፃኢ ዕልዋ ክገብሩ ዝኽእሉ ሰባት እውን ኣይሰኣኑን እዮም ተስፋ ንቆርፅ ኣይግባአናን እዩ ዕድላት ማለት ክፍጠር ይኽእል እዩ ግን ስለምንታይ መሪሕነት የድሊ ስለምንታይ ውዳበ የድሊ ኣብ እንታይ ዓይነት ውዳበ ኢና ኣብ እንታይ ዓይነት ዕላማ ክንዕውት ኢና ንውደብ እንታይ ዓይነት ናይ ቃልሲ ሜላ እዩ ዘድልየና እዘን ሕቶታት እዚኣተን ከልዕል ዝኽእል ሓሳብ ኢኻ ልዒልካ ዘለካ ድሕር ኢልና ምስ ኣሕዋት ኮይና ክንዛተ ኢና ግን
انت عينت عدلات علينا بتبل قال نتوتات كتقس داس بلني حدا نحنا خمن اسيات بفلاي دما عبدقه زلنا زطرنايو محبراو نقحات الله እዚ ማሕበራዊ ንቕሓት እዚ ኣብ ፖለቲካዊ ጉዳይ ንገብሩ ተሳትፎ ካብ ዘለናየን ሃገራት እውን ንመሃሮ ኣብተን ዘለናየን ሃገራት እውን ምስ ሕብረተሰብ እንዳ ተኸትሉ እንዳገበርና ኢንተግሬት ጌርና ነጥሪዮ ልምዲ ነጥሪዮ ተመክሮ ንረኽቦ ሓበሬታ ናይ ቴክኖሎጂ ዕድል ወይ ኣገልግሎት ተጠቒምና ንረኽቦ ሓበሬታን ትምህርትን እውን እዚ ማሕበራዊ ንቕሓት እዚ ከም ሓደ ዕቑር ናይ ቃልሲ ሓይሊ ተገይሩ ክውሰድ ዝከኣል እዩ ዝመስለኒ ብዛዕባ ዓድና ዘለና ፍልጦ ብዛዕባ ታሪክና ዘለና ፍልጦ ብዛዕባ ሕብረተሰብና ዘለና ፍልጦ ብዛዕባ ስርዓት ግደፍ ከም ስርዓትን ከም ፖሊስን ከም ተሓሳስባን ዘለና ፍልጦ ካብ ግዜ ናብ ግዜ እዞም ብዙሓት ዓቕሚ ዘለዎም ተመክሮ ዘለዎም ሰባት ዝህቦ ኣስተምህሮ ዝህቦ ሰሚናራት ዝህቦ ትምህርቲ ክንብሎ ንኽእል ካብኡ እውን ዝተምሃርናዮም ዘጥረናዮም ነገር ኣሎ ስለዚ እዚ ሓደ ኣገዳሲ ዝተጠረ ዓቕሚ ኣሎ ከም ሓደ ዕድል ክረአ ከኣል እዩ ከም ሓደ ናይ ቃልሲ መሳርሒ እውን ክረአ ከኣል እዩ ካልኣይ እቲ ናይ ማሕበራዊ ሚድያ እዩ እቲ ናይ ማሕበራዊ ሚድያ ንዓና መንእሰያት ነዚ ቃልሲ ንኸንዓውቶ ሓደ ትሕዝቶ እዩ ንባዕሉ ሓደ ዕድል እዩ ንባዕሉ ማለት እዩ ግን ኤርትራ ከምቲ ዝፍለጥ እኹል ናይ ኢንተርኔት ብፍላይ ናይ ሶሻል ሚድያ ናይቶም ዝተፈላለዩ ምስ ኢንተርኔት ተሓሓዙ ጉዳያት የብላ ናይ ቴሌቭዥን ጉዳይ ኣሎ ነዚ ኣብ ምሕያል ክንሰርሕ ኣለና ነዚ ኣድማዕ ናይ ቃልሲ መሳርሒ ክንገብሮ ኣለና እተን ዘለዋና ትካላት እተን ቴሌቭዥናት ማለት እየ ከነዕብየን ፅቡቅ እዩ ግን ባኣተን ጥራይ ክሕፀር የብሉን ተቃልሲ ቅድሚ ሕጂ እውን ዝተፈተነ እዩ ንሕና እውን እቶም መንእሰያት ናይ ሃገርና ናይ ህዝብና ጉዳይ ከገድሰና ከሻቅለና ኣለዎ ቀዳምነት ሓላፍነት ተሰሚዕና ስጉምቲ ማለት ስጉምቲ ተበግሶ ክንወስድ ዘለና እውን ንሕና ኢና ስለዚ ነቲ ቃልሲ እቲ ብዓዲ ዘሎ ካብቶም ኣብ ደገ ዘሎ ክፅበ እቲ ደገ ዘሎ ድማ ካብቶም ኣብ ዓዲ ዘሎ ክፅበ ዘይኮነሲ ኩልና ተዋስኦና ናትና ኣበርክቶ ከም ዘድሊ ኣሚና ክንዋሳእ እውን ይግባአና እዩ ስለዚ እዚአን እውን ክልዓላ ዝግባእ ይመስለኒ እቲ ሓደ ዕድል ንባዕሉ ከዓ እንታይ እዩ ህግደፍ ቀፃሊ ፀላእቲ እዩ ዝፈጥር ብባህሪኡ ህግደፍ ከም ስርዓት ፀላእቲ እዩ ዝፈጥር ሓደ ካብቶም ፀላእቱ ገይሩ ማለት ሓደ ካብኡ ሕጂ ምሳሌ ህዝቢ ኤርትራ እዩ ህዝቢ ኤርትራ ስፈታዊ ህግደፍ ኣይኮነን ኩሎም ቶም ዓቕሚ ዘለዎም ኣብ ዝተፈላለየ ትካላት ዝሰርሑ ዝነበሩ ኣብ ዝተፈላለየ ግዜን ኩነታትን ልምዲ ዘጥረዩ ሰባት ቀንዲ ናይ ዝቃልሲ ዕቑር ሓይሊ እዮም ንሳቶም ስለዚ ኣንጻር ዝጨቋኒ ስርዓት ብዝግባእ እንድሕሪ ወዲብናዮም ብዝግባእ እንድሕሪ ነቲ ዘሎ ዕድላት ነቲ ዘሎ ፀጋታት ብዝግባእ እንድሕሪ ከነመሓድሮ ክኢልና ኣገዳሲ ረቑሒ ኮይኑ ክርከብ ከኣል ከምኡውን ንሕና ከም መንእሰያት ብፍላይ እቶም ኣብ ዲያስፖራ ዝዓበዩ ነዚ ብፍላይ ክሰርሕሉ ዝኽእሉ መስለኒ ምዚ ናይ ማሕበረሰብ ዓለም ዘለዎ ዝምድና ህግደፉን ከምቲ ዝፍለጥ እዩ ብፍላይ ኣብዚ ሕጂ እዋን እስያስ ከም ሓደ ኣብዚ ሕጂ እዋን ጥራይ ኣይኮነን ቅድም ኢሉ እዩ ሕጂ ከዓ ዓብይ ዕድላት እውን ንፈጥር ኣሎ እስያስ ከም ውልቀ ሰብ ተኽታኹ ፖለቲካዊ ባህሪ ሓዋኺ ፖለቲካዊ ባህሪ ኣብቲ ዞባ ዝፈጥሮ ህውከት ዕግርግር ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፈጥሮ ፀቕጢ ናይ ምስዳድ ናይ ምቕታል ናይ ምእሳር ኩነታት እውን ትናቱ ምሕደራን ፖሊስን ስለዝርድኡ ምናልባት ጂኦፖለቲካዊ ኩነታት ኣሎ ኣብኡ ዘገድሶም ረብሖም ዝሕሉ እዩ ፀጥታ ናይቲ ከባቢ ዝሕሉ እዩ ግን ከዓ ንሕና ሓደ ኣድማዒ ዝኾነ ትካል ኣድማዒ ዝኾነ ፅላል እንተደኣ ፈጢርና ከም መተካእታ ፖለቲካዊ ሓይሊ ነቲ ዓዲ ከነሰጋግራ ጥራይ ዘይኮኑ ክንሃንፃ ቅድሚኡ ግን ነስርዓት ክንዓልዎ ክንኣልዮ እውን ስለ ዘለና ነቲ ኣብ ዲያስፖራ ዘሎ ዓቕሚ እውን ብዝግባእ ክንጥቀመሉ ከነሳትፎ ኣለና ስለዚ ቴንኪዩ እዚአን ክውስኽ ደሊ ማለት እዩ ያ ፅቡቅ ሞራል ኣነ ግን ኣብዚኣ ዘይሰማምዓኒ ምሳኻታ ናይ መሪሕነት ትብል ንምንታይ መሲሉካ ንሓደ ካብዞም ኣባላት ናይ ዝኾነ ፖዚሽን ዘሎ ናይ ውድባት ማለት እዩ ኣባል ናይ ሓንቲ ውድብ ብቀዳማይ ክንደይ ገብር 2 ወርሒ 3 ወርሒ ገብር ተዘራሪብና መቸም ዲስካስ ጌርና ሕጂ እንታይ ኢለኒ ከምዚ ኢለን ውድባት 5 ውድባት ንዘራርብ ኣለና ኣብ ጉባኤ ክንኣቱ ፅቡቅ መንገዲ ፅቡቅ ተስፋታት ኣሎ ገለመለ ገለ ኢልምነኖ ኣብ መወዳእታ ሓንቲ ሕቶ ሓቲተዮ እንታይ ኢለዮ ንበሎ እስከዘን ኩለን ውድባት ኣብ ዘለዋ ብሙለን ማለት እዩ ተጠርኒፈን ተወዲበን ኣብ ሓደ መሪሕነትን ሓደ እንታይ ዝበሃልን መሪፀን ኣብ ትዝበለፀ እንታይ ዝበሃል ኦርጋናይዝድ ኮይነን ንኢሳያስ ከውርዶ ወገብሮ ክፃወተኦ ዝኽእላ ተራስ እንታይ ኣሎ ኢላ ሓቲተዮ ማለት እዩ
إساس مو خنا ورده ولا حنت نتصاوت ترى يلن بدحري زلوا البروسيس ناي ديموكراتيزيشن قال أبو استخنقبر نخيل نمبر أبزو خيل نخنقبر نخيل نجار يلن سلازي تمنى سيجن نيساس نخورد كابل السلطان إجامو خبر كت نحر عدلينا أبزي كون بوتاين أنا توزل لنا بزين جد هذا خبتي نايا أكل كريتيسايز جبرز نبر خد سجى تي leadership نعمل global leadership يدوم تمال كمان مرحتهم مريتهم في الوزن اللغة مريتهم جيجا زبلون كدمي مرحنة ويكدمي leadership ممراتك power كتم تأخذ كل على power ممتاز مثل leadership كو is a legitimacy of power انتس بفوتو دي انتس فريحو سب الشيء سخاخه مرحينا قبلك خلو شعيتي leadership تمثل سلازم نت power كيم تخا leadership كتمثل انا leader تقول نحر فتينكا كل وزغل ترجم يلن power بحمش تنجراتين تمثل ويكلتم كله كالو نجكم كخمسنا إسياس مالتي ويجنزب كله كالو أقول جنزب مالتي وي بلاك ميل جلز عينتون أبنت كم زي تركي وي جنزب كفولني وي زي ما بزلوا سراوان وي سدتنياتات كلهم أوروبا جزء يكسدهم نحري لوكا تعطوا ريبريشن مالتي بخمو powerful tone مالتي تركين أبنت نقوله كم عينت مسكت عينت استايكل لوكالو وي organized دهونا انقساسنا أبنت زباقهم بارسي powerful نيرو مهنياتو بحادة إزاز أب حادة تايد بحال أب ميدان أب سدت سنة برخمان حفاش ودبات كمان بحادة إزاز خيد نيرو سلازي أبقمو درجان نحر بيتحكا powerful لها مالتي كابزن كل كليتن نحر اللوغا نتسرعت كتالية تخيلها جنزم نحر لك زمؤزو إشي لهم كلهم كيدهم زقبرو نابنت جلوبال يأكل مراحة تمريت زلسي صباح بمول أخنزنا يأكل بايتوتات أب سنبت أب ترجع وتيهم سلام أوصل فوقورن دحري لوسي I don't know حرايك بلوز خل سبالو دي كلها فولنتاري أبز قال سمت يا زلانة تجديد أتسرح سب ولا حدا يلا إنه تجدد ون زلوا حيلي ولا حنت نجار يلا سلازي باور كيم صخا تحيل خيم صخا مريحنا تمرت تي سرقلا أكتر متفرس يزغيد دوله وين بسمع عنا نزل خنا متسجن نتمنى سي engage نقبر خنكلا لنا نقالو سو خنكلا لنا نتسرعت كفرخو خلالو نتم حجكوتم دغفتو كبركم زوقع زلو صرفنا كوم دلو اتم ويانا انت هذا حج دامو ابيدكم حوياتكم دابلو صرفنا له قدم عامت كن كرينا خلو تحابيم يم نخد نيرو سلازي سي نتمنى سي اب كم زعينت participation دحرتينا اب campaigning اب activism دحرتينا تراي باورفul كون بدحريوها مرحتقات مرت بدحريوها منيو واغا زخفل منيو سمارت مهور كيلا كمون وفوي ريخا مريتكا او راجو بزي يقدس عالتي بزي يقدس نوعيقات مرصو شعوب مالتي وناتو سرحو بتغوار ريكا سلازلو كي سرحه كي بلا ديت فولتو سب مروص اندحر تبايل كاغنا اوف كورس ودو راجاخات مرص ود عدهات مرص من داس مرص مو كابزيت فولتو شيطان فولتو كابزيت فولتو ملاخس فولتو شيطان سلازغونه مالتي اتكايدا ابزي تتصقم دلو بار اجي نحنا قدم كنسرح نيرنا قدمي اب بيا ودبان اب مرچانا اتو از دلو خمبر اوف كورس ام وداتو دانسي مالت ولا قات من اسي صباح نغو تركاب سلطان يكون ولا قاتي زبسلن زبلن دا يكون بر نت سرعات نختاليو كنت من اسي ترى خصاوت له اندحر دا تبل الله خونكا بقدا غرميلني هذا سبيتش ناي حنتي ود ستاي جلس نغرسي اب وشتي تراي خمت زغل يبل لوتي كنكا تودبهم كا صباح نغو اب مريحنتن اب بوليتيكان كنطف دلي سلازي اتي مو بدحري زلو ناي سلطان كن بعلنا لنا يا جلز عينتي زسمع which is absolutely تايس بحال هوناي
كابكمو حدا ستاي ولا حنت تمرت زي يبله كيدون إساس نحرد أليو نسبة سلطان كمت كوف قبل فز بزيادة مرت logically سلازي أبتنا سرعة لا يون ترانا خن نتصاوت كنقول لنا إذا خاب مرحلة بقلة زي كونه بودب قلة زي كونه بأكتيفيزم يكون زبل النتيجة لنا ويل بزعبا نا إرترا تمكرو نا حزب إرترا كنتات زحلف 3 عامات أب كميز عام سلو كنتات نيرو مفلات صبوي تزلو عدلات مثلا نا أكتيفيزم مسرح كتبقاقس انت داهم كانت تودعوي هيوت نايت عدي نايت حرتسب مقام صبوي وداب مثلا حزباو جنبار حيال سلازنا برت وليكا كن حزباو جنبار مالت كما ابنت كره خليو هيكلن سفلالي ابنت مغلصلو نا خليو كم وداب خنريو خلنا ግን تبقس كلو سوسون سبات نيروم قدمو جبها دحرون ابو ገጹ زخده نبعلو مسرح نيرو دا حيل لبز خدلو دا تسمع خيد نيرو حجي قدمنا حيلنا هنفطر عين خلينا قدمنا كاب زيرو زي كونس حدا سب تبقسو وسد قنوع علامه هلو قنوع حساب هلو ات قنوع علامه قنوع حسابن كان اي بزحد دليت اي بزحد علامه اي بزحد حساب خون لمثال سرعه قدف كللو سرعه زي قننا ليل كان حرته بغيسكا بزحد زناتك حسابنا بزحد زناتك دليتناي ስለዚህ ነተ حساب ميكانيزم كله سلازلو حساب نسرحلو نعوتلو ميكانيزم كودابه سلازغونه بوليتيكا ودابه خونغل منقساس خونغل ወይ ካለ አይነት ወዳበ خونغل بوبيلنا دما عقمتاتنا واهليلنا ادما زغونه قالس نغبر نخل لمثالت ناي مريحነት ጉዳይ مريحነት ከመይገርካ አትመረጥ ማሲኻ ትመረጥ እቶም مريحነት ይልካ ዝመረጽከም ለምን የምዙ ኩሉ ካለ ዘረባይ ዛዕቡ ንካታ ንخلينا ወዳበ እንተ ዘይፈጢርካ ነት ወዳበ ز قدميت توسل بقوع مريحነት انت زي اللوجن كم عينه تمكرو زلونا مثل ምናልባት مزي ኣብ ሰፈላላይ ዓድታት ስራኤ ናይ ስርዓታት ለውጢ ምሳሌ ከምዚ ናይ ቀዋ ዓረብ ወይ ጽዲያይ ጽዲያ ዓረብ ንብሎ ወይ ዝተባህለ ተመክሮ ደረጃ ከም ዓይነት ለውጢ ክመጽእ ክንደልን خلينا ሰናይ ድሌት እዩ ግን ከምኡ ክንገብር ንخلينا ተሕብረተሰብና ኣብ ኤርትራ ዘሎ ምሳሌ ኣብ ኤርትራ ኣብ ኣስመራ ዘሎ مساي بمحبراوي ميديا حساب كلاوت زوعل انت زنبر حساب حجو انت لوتي مصنح ترى دي خاني حجي اتخنريو زلنا بايتا زلو هنتات كما بقسم وسط صبوي مودعتا نمطلال بوغني ناب ناكالوت حساب ريتو ممكن سغب انتي ترى خنصاوت نخلتم عدلات رينا تدي حربايتا رينا تي بدوتاتون رينا زطرا يكونن بزحيو كما زاتي نطبيلنا زلعلنا ييو حدا نحنا خمنسيات كنقبرو نقل ነገር እንተሉ ኣብ ውሽጥ ዓዲ ቃልስ ከነባጋግስ ኣለና ስለምታይ ውሽጥ ዓዲ ቃልስ ከነባጋግስ ዘድልየና ዝተፈልጠዩ እቲ ስርዓት ትካላቱን ኣብ ውሽጥ ዓዲ ክንስዕሮ ክንቀይሮ ወይ ክንግልፎ ኣለና ግን ካብ ውሽጥ ዓዲ ነቲ ቃልስ ምብግጋስ ጥራይ እኹል ኣይኮነን እቲ ኣብ ዲያስፖራ ዘሎ ካብ ዓዲ ወፃእ ዘሎ ምስታ ውሽጥ ዓዲ ዘሎ መላግቦ ክፈጥር ኣለዎ ክማጋገብ ከኣለዎ ማለት كتحاجاجس كالو نتي وشت عد زلو صغاتات بزغبا كنتقملو نتي اب دياسبورا زلو صغاتاتون بزغبا انتقملو انت دا خوينا ملاغبو نفطر علينا ማለት ውዳበ نفطر علينا ማለት قال ማለት አይ ውዳበ نفطر علينا ማለት እንዴ ናይ ቃልስ መሳርሒ ሓደ ሜካኒዝም نفطر علينا ማለት በመሰረቱ ስርዓት ክናለ እንተ ዳ ኮይና እሞና ኤርትራ ከም ሃገር ዘለዋ ፖለቲካ تكالات تعدي زلوات تكالات نفلطينا انا كمان تايب المسلكه كي وعلنا غي حضرنا انت تخيلوا شي كي وعلنا غي حضرنا تكالات كنفطر لنا انت عنا تكالات بوليتيكا ودبات راي يكونون محبرات ناي مويا محبرات ناي توم كيلاتات ناي ممهران محبرات ناي تعنا محبرات ناي كال عودتات محبرات كنفطر لنا اذا المحبرات زياتنا بهنصت ناي ديمقراسي ناي تعدي اقدستين حجي سرعات مس ودق يكونن كنفطرن كاب حجي كنفطرن علينا هنا دلدلن علينا اتمن اسيون ابزنت كالات زياتن اتي تمكرو زطري ابزنت كالات زياتن اتيو ناي ممرح لمدون زطري مال سقيلو بحد بولغول صنيحوسي مرحنت مرح خونا يكلن مالت كتحالفو زلك مسرحون علو سلازي قرب كنري ازغبا تمسلني اتاقل ايتي هاجرنا حزبنا نافچገም ተዳሎ እቶም መንእስያት ሓላፍነት ክንስከም ኣለና እቲ ሓላፍነት ነተቀድም ኢላ ዝበልኩ ሐሳብ ተአትሎ ትገብራም ተአሰር ያ ኩሉ መዳያው ቃልሲ የድልዩ
كل مداوي قالسي كدل انت دا خوينو كل مداوي عقمي وي كل مداوي صقاتات ون يدليو سازيتهم زلنا من اسيات زلنا صقاتات ام مغيار زي سرعات كنوعلو صبويو مغنياتو مغيار ناي سرعات دحنتنا حزبنا سلازخونه قصالنتنا هاغرناون سلازخونه نسو تراي زي كونه حدش بر خفت مصع عدلنا نتزحاشه نبلو مصع عدلنا نتبرس لزخفت نابز قصنا كنكيد صبويو نزيان كلتين تطامرن ግን ምናልባት አይተሰማም አላኒኻ መሪሕነት ክንፈጥራለን ቁኑዕ መሪሕነት ሓላፍነታዊ መሪሕነት ውፉይ መሪሕነት ንጹር ራእይ ዘለዎ መሪሕነት ንኤርትራ ካበይ አበጊሱ ናበይ ክወስዳኸል በሐሳቡን መዝኖ መሪሕነት ማለሲ ብዛዕባ ምርጫ ገይሩ ስልጣን ተወዳዲሩ ዝኸይድ ማለት አይኮን ገናዊ በጽሕና ኣብዚ ቃልሲ ዘድልየና መሪሕነት ግን ከምዚ ዝራእናዮ ብዙሓት ብልሽዋት መሪሕነታት ሪና ኢና ቃልሲ ብዙሓት ሓላፍነታዊ መሪሕነታት ሪና ኢና ብዙሓት ዕሱባቱን ናይ ፀላእ ዕላማ ዲዘሎም ንፈልጦ ነገር የለን ዝብትንዎ ነዝቃልሲውን መሪሕነታት ሪና ኢና ከምዚኦም ዓይነት መሪሕነታት አይኮኑን ዘድልዩና እቶም ናሃንጾም መሪሕነታት ህዝቢ መሪሕነት ዝፈጥር ከምቲ ዝበሃል ምክንያቱ ህዝቢ ነቲ መራሕቲ ዝሃንጽ ዝስሕል ዝጸርብ ማለት እጂ ቁኑዓት ውፍያት ሓልዮት ናይ ህዝቦም ዘለዎም ቀንዲ ግን ረብሓ ናይ ሃገሮም ረብሓ ናይ ህዝቦም ቀዳምነት ዝሰርሑ ናይ ባሕቂ ህዝቢ ኤርትራ ለውጥ የድልዩ እቲ ለውጥ ደንጉዩ ከማናሎ ስለዚ ነዚ መስርሕ ከነቀላጥፎ እንተዳ ኮይና መራሕቱን ክንፈጥራልና ንሕና መንእስያቱ ንኽእል ኢና ኣነ ብዙሕ ዝገርም ነገር ይሰምዐ ኦሮማይ ኢሎም ዝሓስቡ ሰባት ኣለው በቃ ኺድዋ ይዝዓዲ ሲያስ ኮዝዳይ ናብ ኢትዮጵያ ኢሎም ዝሓስቡ ኣለው ከምኡ ተሓስብ ትኽእል ኢኻ ሲያሱን ከምኡ ክሓስብ ክእል ግን ንሕና ክንገብሮ ዝግባአና ኢና ክንገብር ዘለና ነቲ ናይ እስያስ ኣዕናዊ ዕላማ ንምስዓር ኢና ክንሰርሕ ዘለና ነቲ ናይ እስያስ ኣዕናዊ ዕላማ ንምስዓር ክንሰርሕ ኮይና ከዓ ንኽእል ኢና ኢልና ንሓስብ ኣለና ተስፋ እውን ከልወና ኣሎ ምክንያቱ ከም ህዝቢ ናይዚ ትማሊ ተመክሮ ይዘለና ዓድኹም ከተማሓድሩ ይትኽእሉን ኢኹም ዓቕሚ የብልኩምን ተባሂልና ንፌደሬሽናዊ ቆረና ዝተፈረድና ህዝቢና ኖ ዓድና ክንመሓድር ንኽእል ኢና ዓድና ክብረትና የድልየና ነገድሰናን እዩ ኢልና ፀላእ ስዒርና ናብዚ ናይ ናጽነት መድረኽ ኣቲና እዩ ናይ ባሕቅቶም መብጻዕታት ኣይተግበሩን ተጥቃልሲ ተጠሊፉ እዩ ተጠሊሙ እዩ كم هاجر نت هاجر علاتنا مالت نت هاجر نمريت قال خون خلي جن هاجر علاتنا زي تراتر نجري سرعات يدلينا له تتريف زلوا سرعات يعج هذا كونو ديمقراطية وسرعات بناي حزبي حرية زمت سرعات لعلنا حقي زردة ويزجزاء سرعات ما يرترا وطبعون محبراون بربار كفتر زغل ديمقراطية وسرعات يدلينا له نابزا مسرح زي أخن كيم تدعونا جن نزي زلو ጨቋኒ ስርዓት ናይ ቀዳማይ መድረኽ እዩ ክናልዩ ክንከላለና ነዚ ክናልዩ እንተኮይና ውዳቤ የድልየና መሪሕነት የድልየና ሓሳብ የድልየና ንጹር ሓሳብ ንጹር ዕላማ የድልየና ቴንኪዩ ምናልባት ኣነ እውን መዛዘም ነዚያ ስታፍ ገብረላ ማዕፀው ገብረላ ሞራል ሓዊ እታ ይኽደልዮ ኣነ እውን እኮ ኣይድልን ይኽብል ከለኹ ሲ ዘየድሊ ኮይኑ ዘይኮነሲ ምስቲ ዘሎ ኩነታት ምስቲ ሪያሊቲ أمازازينه كسرحنا أي كلن يو يزبل له نامنا كم تقصد صنع كخ محبرات كمسرة الله قال ماله تنو كويس له محبر ناي بروفيشنالز قال ماله زبالو تمسريتو قد محجي أبوش تخندي شجر بتير له محبر سنة طبعا أنت باهلهم مسريتهم أبوش تم كندي بأسي محبر زين نقول ديتات تباهلن زبلاسان وناي بعلن معد شجر انت أي خوينه صقب إريتريان لو سوسايتي دبهالو انتاي سريحهم فولتو انا ولا حنت زرا اخو ነገር የለን ካብአቶም ስለዚህ ዝኹሉ ዝፍተን ዘሎ ፈተነታት ዘይግስግስ ዘሎ ወይ ድማ ኣብ ውሽጡ ከዓ ቀልጢፉ ኣብ ኮንፍሊክት ኣት ዘሎ እቲ ቀንዲ ፀገም ካብቲ መሪሕነት ዝብገስ እዩ ኣነ ኮይኑ ዝርዳእና ማለት እዩ ስለዚህ እዚ ነገር እዚ ካብ ዘገስግሰና ይዕንቅፈና ነባላሽ ስራሕና የጓናድበና ኣሎ አንተ ነገር ክነግረካ fighting from a distance ትብል መጽሐፍ አለ 86 ፈርዲናንድ ማርኮስ ኣብ ፊሊፒን ዝነበረ ዲክታተር ከውርድዎ ካብ ስልጣኑ እጥቃልሲ ኣብ ኣሜሪካ እዮም ጀሚሮሞ በዓል ማንግላፖስ ዝበሃሉ ኣብ ኣሜሪካ እጥቃልሲ ጀሚሮሞ ብስደት ኮይ ኣብቱ ሚኒስትስ ነይሮም ደቂ ፊሊፒንስ እቶም ኣስላም ቴሮሪስትስ ነይሮም
توم زبزح أكل كاثوليك لما لنيرم استفل علينا توم ناتهم من قد حزام خدوز نبرو نزي تأميرهم أوشتي تقالس خمسة أتوج أجرم مصري توما بعد أكينو مساعتهم كونكت جرم تمرحنا أوشت مس مسرتوا تهزبون نسرعت كم إلا جروا of course حجي إرتراق علي ساتهم بزحاتهم ساتهم خمسيهم خبهالي تهزبي حنت خجبر أيكلني تهزبي موضعي بقولون مستنفسي بقولون كبهالي جن نمنتاي زين فتنو نمنتاي at least we can try مش هلك نفتن خلينا كيف تنكاجن أيكونني كا 4 مقبار زب عبي قدام جيجاي مالتي أتي مريحنا تبهال أتي ودابز بهال أتي قالجن فتن على جن انكفاتات جبر على at least نزع انكفاتات وينزي يسرح نازل من قدي كم بحدش تمليسنا analyze نقوله أنت يتسجم أبي زلتي أتي مخالفه نزل مصنعات نحدي نقبر كوينا ولا حن ترجم يقولون بايتو يأكل كابز فطر عامة قالن حالفه انتاي خسيرنا انتاي قمقام عمتاو قمقام ايقبرني اجي اذا يقبر كاها قويال كام مرحنا تراي مؤتاو كندي ما راح تكون مريسنا هنا كندي ما راح تقارينا هنا بزي دنب تقاومونا ابنت كلهم قلنا ابي الله انتاي قبر له نفلط ነገር የለን ስለዚህ ሲ كنعوت نحرد اخوينا انا تناي فيليبين زنبره اكايدا قال معني تهزبون ابوشت زلو كنزاربون نحرد اخوينا سي اقداس مخانو تلوطون بزياده نعوز ملكت مخانو اتي سوزلوط سرعه دما بعلو سلطان كتكوهم زخيل كنا منو خنكل علينا تزي كوينو بزح ونسو بارتيسيبيت قبر اي خيلني مالتي ስለዚህ በዚያ انا يزازم الله ምናልባት አፕ ዲስካሽን ከናቱ ድሪው دكتور قايم كنت مدرخ ما بفهم سلام تزبلكاي بزح خزاربنا دخل نقرالو ግን ስحوات ኮይና نزات يزون يا افتحتن مرسن قايم 5 minute break هابنا قدمي افتحتن مرسن اتاونا ها داشم الله خميت دالها اتي ዝተባህለ صفوف بروه ምንም ዘይ ተሓናገረ ማለት እንታይ ዝበሃል ኮምፕሊኬትድ ዘይኮነ ክሊር ዩ ቱ ሌሩ ቱ ፕሬዘንቴሽን ኣነ ካብኡ ንላዕሊ ከፅብቆ ኣይክእልን እየ ከማይ እንድሕር ኮይንኩም ብዘይ መጠን ዕጉብ እየ ኣረኣያ ናይዞም ክልተ መንእሰያት ሰሚዐ ተስፋ ከም ዘሎ كل شيء تسفر له إلى زعمن حساب جن كم أتي مرير تمكرو ريخا امبرده هو جحيو تبليها لو مجن نظام دك أي زأخلو من ساعات بلحتي أستوعلهم أما زازينهم زتنتنو تسفان جبر أتي زقربو حسابات أبزت راح قدي فينا ياخن كيد زي كونس كن ما يتقلو نقدميت كدم فعلو زخيل من قدي كندلي أزي مسرة عاوز خونه حتوتات أرعيدهم علو أب كندنا بكل مسيح حجي جزء زتفق مثلا كتع كنبل ندات مالا لسكو أدلاي خوينو بزرخكو ريفير دا قبركو كتكمل ليه حجيين حمش تدق عرفت نوسد توم شهيخ ستي إذا سلزم لهم كلهم 10 دقائق لهم قبره متى شهيخته في الحوض كله ولا حمش تأخذي 10 دقائق ورا دحين 10 دقائق النبل 10 دقائق أخذ مباري دحين 10 دقائق خلنا نراقبنا زي 45 خالله حمش تقدل متينا مالك زي خط فايدة ليخون نتيجة والوخ أنا بروح سلزم نبرة منهم أب صبوق ولا عند حسب كخلوها دقمة خلوها خمتي أوريجينالي بريزنت زخون خونا هيك إلني أبد لا يزخون اللو جزء أب تتزاربوا ندات مالا سكوري فر نداقبركو قصلي مبار إذا فلور حجين حطوتات كفيتنا يرلونا
كلتا خندي دقيقة نحطه نقولوا نقدر بجاهم هو زخون سب ككلتا دقيقة له الذي أبتا كلتا دقيقة كلتا حطهم كحتى تخيلي كاب كلتا دقيقة نلا علي زحالة فسب تطو كوبلي أي تحازو لي نحسيها زي بلو عقبا ما رح يخمر روحون دحري متى نقولنا لو دبهال دلو حجقن كم تقم تريي ودو أفتم من إساء نخيساتو فو نخير رادادو ونزخوانا نقرسي كم تقم تريي ودو أنا تي مستناي باولوس thank you ضوء مبرات مساعد خيد سالسيت الله حتو يلن مباري إتا قدمنا باولوس لحرنا مبرات مدلشو سامع جمرت خليها اوكي ثانك يو مورال ويل زي بتاعنا قداسي تفتح بتاعنا مبرات خجمر definitely يدلي زي حبرتسبنا انا ون خمت باولوس بولو بقطة مستمن سي ناتي مويا ونوعلو كم اترغامي سل تسرح بفلاي دما اب كلتا شحن 14 اب كلتا سلسة عامت اب سويسرلاند مستي ناي immigration ወይ ድማ ናይ ስደተኛታት ቤት ጽሕፈት ሙሴ ዝሰርሕ ነይረ ስለዚ ብቐጥታ እቲ መንእሰይ ሽዑ ዝመጽ ነበረ ይላለዩ ነይረ እንታይ ዓይነት መንእሰይ